بولسۇڭدا ئېلىپ باروي. تۈرك بەيلەر بۇدۇڭنىڭ باشىدۇر، جىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ كۈچ قىلدىم. ئاز بولسۇڭدا ئېلىپ باروي. تۈرك بەيلەر بۇدۇنىڭ باشىدۇر، جىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ كۈچ قىلدىم. ئاز بولسۇڭدا ئېلىپ باروي. تۈرك بەيلەر بۇدۇنىڭ باشىدۇر، جىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ كۈچ قىلدىم. ئاز بولسۇڭدا ئېلىپ باروي. تۈرك بەيلەر بۇدۇنىڭ باشىدۇر، جىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ كۈچ قىلدىم. ئاز بولسۇڭدا ئېلىپ باروي. تۈرك بەيلەر بۇدۇنىڭ باشىدۇر، جىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ كۈچ قىلدىم. ئاز بولسۇڭدا ئېلىپ باروي. تۈرك بەيلەر بۇدۇنىڭ باشىدۇر، جىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ كۈچ قىلدىم. ئاز بولسۇڭدا ئېلىپ باروي. تالاس دەرياسى بويىدىكى روھتىن ئىلھام ئېلىش كېرەككى، ھەرگىزمۇ ماناس دەرياسى بويىدىكىدىن ئەمەس. ئۇلار خىتايلارنى شەرقىي تۈركىستاندىن باشلاپ قوغلاپ، سەددىچىننىڭ ئىچىگە تىقىۋەتكەنىدى. تالاس مېدىيا. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز ۋەتەنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. تالاس تورى ئېكرانىغا خوش كەلدىڭلار. تۈرك بەگلەر بۇدۇن ئىچىدىن چىغارى بۇدۇنۇ باي قىلدىم. ئاز بۇدۇنۇ ئۆكۈش قىلدىم. ئاز بۇ سابىمدا ئىغىت بارمۇ؟ بۈگۈن ئاڭلىغان ناخشاڭلارنىڭ تېكىستى بىر قەدىمكى كۆكتۈركچىدە مەن بىر ئوقۇپ چىقىشقا تىرىشتىم. بۈگۈنكى پروگراممىمىزدا تۈركلەرنىڭ مىللەتلىشىشى ۋە كېيىنكى تارىخچىلار تەرىپىدىن قويۇلغان ئىسمى بىلەن كۆكتۈرك دەۋلىتىنى سۆزلىشىمىز. ئەمما ئۇندىن بۇرۇن، قېرىنداشلار، ئالدىمىزدىكى كۈنلەردە كېلىدىغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ جۇمھۇرىيەت بايرىمىمىز مۇبارەك بولسۇن. ئىنشائاللا، ئەجدادلىرىمىزغا يارىشا بىر ئەۋلاد بولۇپ، شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلالىنى ئەڭ قىسقا ۋاقىتتا كۆرۈشكە نېسىپ قىلسۇن، ئىنشائاللا. ئۇنداق بولسا، بۈگۈنكى تېمىمىزغا قايتىپ كېلىمىز. ئالدى بىلەن بۈگۈنكى مېھمىنىمىزنى بىر تەكلىپ قىلىۋېتەيلى. ھەر قېتىمقىدەك بىزنىڭ تۈركىيە يەدىتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ پەنلىرى دوكتورانتى نۇرەددىن ئىزباسار بەگ بىز بىلەن بىرگە. ئەسسالامۇئەلەيكۇم، نۇرەددىن بەگ، خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، دىليار بەگ، خوش بولدۇق، رەھمەت. مەنمۇ ئوخشاشلا ئىككى كۈندىن كېيىن يېتىپ كېلىدىغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭكى جۇمھۇرىيەت بايرىمىنى تەبرىكلەيمەن، ئەجدادلىرىمىزنى ھۆرمەت بىلەن ئەسلەيمەن. مىلادىدىن بۇرۇنقى 3-ئەسىردە قۇرۇلغان ۋە ئەڭ ئاخىرقى ئۆتكەن ئەسىرگىچە داۋام قىلغان مۇستەقىل ھاكىمىيەتلىرىمىزگە يارىشا بىر شەكىلدە ئىنشاللا كېلەچەكتە ئۆزىمىزنىڭ مۇستەقىل دۆلىتىمىزنى قۇرۇپ، ھۆر ۋە ئەركىن ياشاش ئارزۇسى بىلەن پۈتۈن قېرىنداشلارغا سالام يوللايمەن. ئىنشاللا ھەممىمىزنىڭ ئارزۇلىرىمىز، تىلەكلىرىمىزدەك، ئىنشاللا ئىستىقلالىمىزغا ئەڭ تېز كۈنلەردە ئىستىقلالىمىزنى كۆرىمىز ئىنشاللا. ئۇنداق بولسا بۈگۈنكى تېمىمىزغا كىرەيلى. بۈگۈنكى تېمىمىز، يەنى كۆكتۈرك دەۋلىتى، بىرىنچى كۆكتۈرك دەۋلىتى دەپ ئاتالغان. ئەمما مېنىڭ بىلىشىمچە، ئەسلى ئۆزلىرىنىڭ نامىدا تۈرك بودۇن دەپ ئاتالغان، يەنى تۈرك مىللىتى ياكى تۈرك ئۇلۇسى دەپ ئاتالغان تارىختىكى تۇنجى ئىمپېرىيال سەۋىيەدىكى ئەڭ بۈيۈك بىر دەۋلىتىمىز بولۇپمۇ مىللەتلىشىشىمىزدە ناھايىتى چوڭ رول ئوينىغان. شۇڭا مەن ئۇدۇللام تېمىغا كىرەي. بىرىنچى سوئال، تۈرك سۆزى قاچان تۇنجى قېتىم چىققان؟ يەنى مەنبەلەردە ئەڭ بۇرۇن تۈرك سۆزىنىڭ چىقىشى قاچان ۋە قايسى مەنبەلەردە بولىدۇ؟ رەھمەت. رەھمەت، دىليار بەگ. ئەگەر رۇخسەت قىلسىڭىز، ئالدىنقى قېتىملىق پروگرامما توغرۇلۇق ماڭا كەلگەن بەزى سوئاللار بارتى، قىسقىلام جاۋاب بېرىپ ئۆتسەم. ئۈچ نۇقتىدا سوئال بارتى. مەن قىسقا 1 مىنۇتتىنلا قىسقا سۆزلەپ ئۆتۈپ كەتسەم، ئۇنىڭ كەينىدىن سوئالغا كىرسەم بولامدۇ؟ بولدى، بولدى. ئەمسە مىكروفون سىزدە. بىرىنچىسى، قېرىنداشلار، يۆچىلەر بىلەن توخارلارنىڭ مۇناسىۋىتىنى بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولساڭ دەپ سوئال كەلدى. يۆچىلەر بىلەن توخارلارنىڭ مۇناسىۋىتى توغرۇلۇق كۆپ تالاش-تارتىشلار بار مەنبەلەردە. ئەمما ئەڭ ئاخىرقى گېنېتىك تەتقىقاتلاردا يۆچىلەر بىلەن توخارلارنىڭ بىر-بىرى بىلەن مۇناسىۋەت بولمىغان ئىككى قەۋم ئىكەنلىكى گېنېتىك تەتقىقاتلارنىڭ ئاخىرقى نۇقتىنى قويۇپ بولۇندى. مەن شۇنىڭ ئۈچۈن يۆچىلەر بىلەن توخارلار ئىككىسى بىر قەۋم ئەمەس دېدىم. زاتەن مەنبەلەردىمۇ يۆچىلەر بىلەن توخارلارنىڭ بىر-بىرى بىلەن ئۇرۇق-تۇغقانلىق ياكى بىر قەۋم ئىكەنلىكى توغرۇلۇق ئېنىق ئىسپاتلار، ئېنىق دەلىللەر يېتەرلىك ئەمەس. ئىككىنچىسى، كرورەن گۈزىلى توغرۇلۇق نېمىلەرنى بىلىمىز دېگەن سوئال بولدى. كرورەن گۈزىلى، قېرىنداشلار، شەرقىي تۈركىستاندا تېپىلغان ئەڭ قەدىمكى مۇمىيا. 1980-يىلى تېپىلغان ۋە شۇ دەۋرنىڭ ئۆزىدە ياپونىيەدە ئېلىپ بېرىلغان گېنېتىك تەتقىقاتلاردا، كاربون تەكشۈرۈشلىرىدە شۇ 1980-يىلدىن 2890 يىل بۇرۇن ياشىغان بىر كىشىنىڭكى بەدىنى ئىكەنلىكى ئېنىقلانغان. ۋە بۇ قان گۇرۇپپىسى ۋە تەتقىقاتلار ئارقىلىق بۇلارنىڭ تەخمىنەن مۇشۇ توخارلارنىڭ ئەجدادلىرىغا بېرىپ تاقىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان ۋە ئىلىم ئالەملىرىدە كۆپرەك مۇشۇ توخارلارغا بېرىپ تاقىلىدۇ. ئەمما ئۇ ۋاقىتتا تېخى مىللەتلەر، ھازىرقى بىز بىلىدىغان شەكىلدىكى ئېتنىك گۇرۇپپىلار ۋە تارىختىن بۇرۇنقى دەۋرلىك مىللەت ئىسىملىرى تېخى شەكىللەنمىگەن بولغاچقا، بۇنى ئېنىق بىر نەرسە دېيەلمەيمىز. ئەمما شەرقىي تۈركىستاندا تېپىلغان بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ مىللىي تارىخىمىزنىڭ، يەنى بىزنىڭ ئۇلۇسال تارىخىمىزنىڭ بىر پارچىسى، بىزگە ئائىت بىر ئىنساننىڭ بەدىنى ۋە شەرقىي تۈركىستانغا ئائىت تېپىلغان ئەڭ قەدىمكى مۇمىيا. بۇنى بىلىۋالايلى. ئاندىن ئۈچىنچىسى، ئالدىنقى قېتىم پروگراممىدا بىر ئىككى نۇقتىدا خاتالىق پەيدا بوپتۇ. بىرسى، بەيدىڭشان ئۇرۇشىدا مىلادىدىن كېيىنكى دېيىشنىڭ ئورنىغا مىلادىي دەپ ئۆتۈپ كېتىپتىمەن. بۇنى تۈزىتىپ قوياي. مىلادىدىن كېيىنكى 201-يىلى بولغان ئۇرۇش. ئاندىن باتۇر تەڭرىقۇتنىڭكى ئانىسىغا، ئۆگەي ئانىسىغا دەپ ئۆتۈپ كېتىپتىمەن. ئۆگەي ئانىسىغا ئەمەس، ئايالىغا، خاتۇنىغا دەپ يېزىلىپ مەنبەلەردە. بۇنى تۈزىتىپ قوياي. ئەمدى سوئالىڭىزغا كەلسەك، دىليار بەگ، شۇنى تۈرك سۆزىنىڭ كېلىپ چىقىشىدىن بۇرۇنقى، تۈرك سۆزىنىڭ كېلىپ چىقىشىنى دېيىشتىن بۇرۇن، ئالدى بىلەن مۇشۇ ھونلاردىن كېيىنكى دەۋردىكى قەبىلىلەرنىڭ تارقىلىپ كېتىش شەكلىنى بىر ئازراق دەپ ئۆتۈش كېرەك. ھونلاردىن كېيىنكى دەۋردىن كۆكتۈركلۈكلەرگىچە بولغان دەۋر تارىخنىڭكى تېخى بەك ئايدىڭلانمىغان، بىز كىملەرنىڭ كىم ئىكەنلىكىنى تېخى ئېنىق بىلەلمەيدىغان بىر دەۋر بۇ. شەرقتە بەزى قەۋملەر ئوتتۇرىغا چىقىدۇ، غەربتە بەزى قەۋملەر ئوتتۇرىغا چىقىدۇ. بولۇپمۇ موڭغۇلىيەدە دەسلەپتە سيامپىلار، يەنى شيەنبېيلەر، ئۇنىڭ كەينىدىن توبا دېگەن، خىتاي مەنبەلىرىدە توبا دەپ ئاتالغان تابغاچلار، ئۇنىڭ كەينىدىن بەزى تارىخچىلار ئاۋارلار بىلەن بىر دەپ قارىغان، خىتايچە مەنبەلەردە رۈەن رۈەن ياكى زۈەن زۈەن ياكى رو رۈەن دەپ ئاتالغان ئاكادېمىك تارىخ كىتابلىرىغا جۈەن جۈەن دەپ كىرىپ كەتكەن قەۋملەر ۋە بۇلارنىڭكى داۋامىدا يەنە تۇيغۇنلار، تۇيۇخۇن دېگەن قەۋملەر ۋە باشقا قەۋملەر بولۇپ، بۇلارنىڭكى كىمنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىش قىيىن. ۋە ئەگەر مۇمكىن بولسا، سلايدنىڭكى بىرىنچى سلايدنى ئاچسام، قېرىنداشلارمۇ كۆرۈپ تۇرسا ۋە شۇنىڭ ئۈستىدىن تۈرك ئىسمىنىڭكى ئەڭ دەسلەپتە قايسى مەنبەلەردە چىققانلىقىنى دېسە. قېرىنداشلار، تۈرك سۆزىنىڭكى ئاكادېمىك تارىخ لىتېراتۇرىدا ھازىرغىچە قىلىنغان تەتقىقاتلاردا تۈرك سۆزىنىڭ ئەڭ دەسلەپكى يازما مەنبەلەردە كۆرۈلۈش شەكلى ئىككى تۈرلۈك. بىرسى قەدىمكى رىۋايەتلەردە كۆرۈلۈش شەكلى. بۇ دەسلەپكى كۆرۈلۈش شەكلى مىلادىدىن بۇرۇنقى 5-ئەسىردە ياشىغان قەدىمكى يۇنانلىق تارىخچى ھېرودوتوس يازغان تارىخ ئىسىملىك كىتابتا تىلغا ئالغان، شەرق قەۋمى دەپ تىلغا ئالغان تارگىتالارنىڭ تۈركلەر ئىكەنلىكى ۋە ئىسكىتلەرنىڭ تۇنجى خاقانى تارگىتاينىڭمۇ ئىسمىنىڭ تۈرك سۆزىدىن كەلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. بۇ ئاكادېمىك تارىخچىلارنىڭ كۆز قارىشى. ئاندىن يەنە تەۋراتتىكى يافەسنىڭ ئوغلى توگارمانىڭ ئىسمىنىڭمۇ تۈرك سۆزىدىن كەلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئاندىن يەنە بىرسى ھىندىستانلارنىڭكى مىلادىدىن بۇرۇنقى ۋە مىلادىدىن كېيىنكى رىۋايەتلىرىدە تۈركھا، تۈرۈشكا شەكلىدە چىققان ئىسىملارنىڭمۇ تۈركلەرگە ئائىت ئىكەنلىكى. ئاندىن يەنە ئاسۇر رىۋايەتلىرىدىكى ئوتتۇرىغا چىققان تۈرككو دېگەن ئىسىمنىڭمۇ تۈرك سۆزىنىڭ ئەڭ دەسلەپكى شەكلى ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلماقتا. يەنە بىرسى مىلادىدىن بۇرۇنقى دەۋرلەردە خىتاينىڭ شىمالىي قىسمىدا ياشىغان بەيدى ياكى دىلى دېگەن قەۋملەرنىڭكى مۇشۇ ئىسمىنىڭمۇ دەسلەپتە ئەسلى تۈرك دېگەن سۆزنىڭكى خىتايچە تەلەپپۇزىدىن قىسقىراپ دى شەكلىنى ئالغانلىقى ۋە كېيىنكى دەۋرلەردە بۇ بەيدى ئاتىلىپ كەتكەنلىكى ۋە بۇ دىلىنىڭمۇ تۈرك سۆزىنىڭكى خىتايچە تەلەپپۇزى ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلماقتا. بۇلارنىڭ ھەممىسى تارىخچىلارنىڭ كۆز قارىشى. بۇلارنىڭ ھەممىسى تارتىشىلىدۇ، تالاش-تارتىش قىلىنىدۇ، ئەمما تارىخچىلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان. ئەمدى تۈرك سۆزىنىڭ كۈنىمىزدىكى تەلەپپۇزى بويىچە رەسمىي بىر شەكىلدە ئوتتۇرىغا چىققان، يازما مەنبەلەردە ئوتتۇرىغا چىققان ۋاقتى مىلادىدىن بۇرۇنقى 420-يىل ئىراندىكى بىر ساسانىي مەنبەسىدە ئوتتۇرىغا چىققان، ساسانىي خانلىقىغا ئائىت بىر يازما ھۆججەتتە ئوتتۇرىغا چىقىدۇ ۋە شۇ ئانكى تەلەپپۇزى بىلەن تۈرك شەكلىدە تەلەپپۇز قىلىنغان ۋە ئاكادېمىك تارىخچىلىقتا بۇ تۈرك سۆزىنىڭ تۇنجى قېتىم ئوتتۇرىغا چىققان ۋاقتىنى مىلادىدىن كېيىنكى 420-يىل دەپ قارايمىز. ئاندىن يەنە 5-ئەسىرلەردە ئاقۇنلاردىن قالغان بەزى مەنبەلەردە، بەزى ھۆججەتلەردە تۈركو دەپ يېزىلغان بىر قەۋمنىڭ ئىسمىنى تۈركو دەپ يېزىلغان شەكىلدە ترانسكرىپسىيون قىلغىلىق. بۇمۇ تۈرك سۆزىنىڭ بىر پەرق شەكلى ئىكەنلىكى ئېنىق بىلىنىدۇ. ئاندىن خىتايچە مەنبەلەرگە كەلسەك، خىتايچە مەنبەلەردە مىلادىدىن كېيىنكى 542-يىلغا ئائىت بىر ۋەقەدە، يەنى خىتايچە جوۋشۇنىڭكى 50-بۆلۈمىدە 542-يىلى تۇجۇ دېگەن قەۋمنىڭ خىتايلارنىڭ بىر شەھەرگە ھۇجۇم قىلغانلىقى توغرۇلۇق بىر ھېكايە بار، بىر ۋەقەلىك بار. بۇ ۋەقەلىكتىكى تۇجۇ دېگەن سۆزنىڭكى خىتايچە مەنبەلەردە تۈرك دېگەن سۆزنىڭكى ئەڭ دەسلەپتە خاتىرىلەنگەنلىكى بۇ ئېنىق بىر شەكىلدە بىلىنىدۇ ۋە بۇ ئېتىراپ قىلىنىدۇ ۋە بۇ تۇجۇ دېگەن سۆز ھازىر تۇجۇ دەپ ئوقۇلغان بىلەن بۇرۇنقى دەۋردىكى ئوقۇلۇش شەكلى تۇكۈ، تۆتكۈت، دۈرەكيۆ ياكى تۈركۈت ياكى دۆركۈت دەپ ئوقۇلىدىكەن. چۈنكى بۇ قەدىمكى خىتايچىنىڭكى ئالدىنقى قېتىم دەپ ئۆتكەندەك ئوقۇلۇش شەكلى بىلەن ھازىرقى زامان خىتايچىدىكى ئوقۇلۇش شەكلى بىر-بىرىدىن پەرقلىق. بۇلار تۈرك دېگەن سۆزنىڭكى ئەڭ قەدىمكى ئوتتۇرىغا چىقىش شەكلى دەپ قارىساق بولىدۇ. بولىدۇ، رەھمەت جاۋابىڭىزغا. ئۇنداق بولسا، بۇ تۈرك دېگەن سۆز، يەنى مىلادتىن بۇرۇنقى 500 يىل ياكى مىلادتىن بۇرۇنقى 420-يىللاردا تۈرك دېگەن سۆزنىڭ ھىندىستان مەنبەلىرىدىمۇ خاتىرىلەنگەنلىكىنى دېدىڭىز. بۇ يەردە مەن بىر قىسقىچىلا بىر، گەرچە بۈگۈنگە بەك مۇناسىۋەتلىك بولمىسىمۇ، بىر سېلىشتۇرۇشتا سورىۋېتەي. ئۇنداق بولسا ئۇيغۇر دېگەن ئىسىمنىڭمۇ مۇشۇنداق مىلادتىن بۇرۇنقى 500 يىل، يەنى بۈگۈندىن 2500 يىل بۇرۇن خاتىرىلەنگەن بىرەر نەرسىسى بارمۇ؟ يا تۈرك دېگەن ئىسىم ئۇيغۇر دېگەن ئىسىمدىن قانچىلىك كونا؟ تۈرك دېگەن سۆزنىڭ بۇ رىۋايەتلەردىكى چىقىش شەكلى، بۇ ھەممىسى ئاكادېمىك تارىخچىلارنىڭ كۆز قارىشى. بۇنى ئېنىق مىلادىدىن بۇرۇنقى ھىندىستان رىۋايەتلىرىنى ياكى ئاسۇر رىۋايەتلىرىدىكى سۆزلەرنىڭ بىر ئېنىق تۈرك دېگەن سۆز ئىكەنلىكىنى بىلمەيمىز. ئەمما مىلادىدىن كېيىنكى 420-يىلى چىققان ۋاقتىنى بىز ئاشۇنى ئاساس ئالىمىز. ئۇيغۇر دېگەن سۆزنىڭكى ئەڭ دەسلەپكى چىقىش شەكلى خىتايچە مەنبەلەردىن كۆرسىتىلىدۇ. بۇ يۈەنخې دەپ 4-، 3-ئەسىرلەردىكى يۈەنخېلارنى ۋە دىڭلىڭلاردىن چىققان بەزى قەۋملەرنىڭ ئىسمىنىڭكى خىتايچە تەلەپپۇزى بىلەن، ئۇيغۇر دېگەن سۆزنىڭ خىتايچە تەلەپپۇزى بىلەن ئوتتۇرىغا چىققانلىقىنى قىلىدۇ. ئەمما ئاساس بىزنىڭكى ھازىرقى مۇشۇ تەلەپپۇزىمىز بىلەن، ھازىرقى ئۇيغۇر دېگەن تەلەپپۇزىمىز بىلەن ئوتتۇرىغا چىقىشى، ئەگەر خاتا بىلمىگەن بولسام، بىزانس مەنبەلىرىدە 7-ئەسىرلەردىن باشلاپ چىقىدۇ ۋە كېيىن كۆكتۈرك مەڭگۈ تاشلىرىدا چىقىشقا باشلايدۇ بۇ ئىسىم. رەھمەت جاۋابىڭىزغا. ئۇنداق بولسا ئىككىنچى سوئال، تۈرك دېگەن ئىسىمنىڭ چىققانلىقى ۋە ھەر قايسى مەنبەلەردە قانداق تىلغا ئېلىنغانلىقىنى دەپ ئۆتتىڭىز. ئۇنداق بولسا تۈرك دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە؟ بۇ سۆزنىڭ چىققان ۋاقتىدا ئاكادېمىك تارىخشۇناسلىقتا بۇ سۆزنىڭ مەنىسى نېمە دەپ قارىلىدۇ؟ ئىككىنچى سلايدتىن باشلاپ داۋام قىلساق. ئالدىنقى قېتىم پروگراممىدا بىر كۆرسىتىپ ئۆتكەنتىم. مۇشۇ پروتو تۈركچىنىڭكى، يەنى تۈركلەرنىڭ تۈرك دەپ ئاتىلىشىدىن بۇرۇنقى دەۋردىكى تىللارنى مۇشۇ شەكىلدە ئايرىيمىز دەپ، بۇنى بىر قىسقا كۆرسىتىپ قويۇشنى ئويلىدىم. بۇ Z تىپىدىكى تۈركچىلەر، R تىپىدىكى تۈركچىنى. بىزنىڭكى ماۋۇ ھونلاردىن كېيىن ئايرىلغان شەكلىمىز ئاساسەن Z ۋە Ш تىپىدىكى تۈركچە داۋامىدا داۋام قىلىپ كەلگۈلۈك. ۋە تۈرك دېگەن سۆزنى بايام دەپ ئۆتكەندەك، خىتايچە مەنبەلەردىن يولغا چىقىپ دېگەن ۋاقتىمىزدا، مىلادىدىن كېيىنكى 5-ئەسىردە خىتايچە جوشۇدا، سۈيشۇدا، تاڭشۇدا ۋە شىن تاڭشۇدا مۇشۇ بىر مۇنچە خىتايچە مەنبەلەر بار. تۈرك دېگەن سۆزنىڭكى پەرقلىق تەلەپپۇزلىرى ئوتتۇرىغا قويۇلغان. بۇ تۈرك سۆزىنىڭكى مەنىسىنى مەڭگۈتاشلارغا قارىساق، مەڭگۈتاشلاردىن چىققان مەنبە، مەڭگۈتاشلاردىكى مەنىسىگە قارىساق، كۈچ ۋە قۇۋۋەت دېگەن مەنادا بەكرەك ئوتتۇرىغا قويۇلغان. شۇڭا بۇ تومسون، يەنى مەڭگۈتاشلارنى ئوقۇغان تومسون، مۈللەر قاتارلىق تۈركولوگلار بۇ تۈرك سۆزىنىڭكى كۈچ ۋە قۇۋۋەت مەنىسىدە ئىكەنلىكىنى ئىزاھلىغان. دىۋان لۇغەتى تۈركتىمۇ مۇشۇ شەكىلدە ئىزاھلايدۇ. تۈرك سۆزىنىڭكى كۈچ ۋە قۇۋۋەتكە يېقىن كېلىدىغانلىقى توغرۇلۇق ئىزاھلايدۇ. يەنى بۇ يەردە دىۋان لۇغەتى تۈركتە مۇشۇ تۈرك سۆزىنىڭ تۈركلەرنىڭ كۈچلۈك ئىكەنلىكى، قۇۋۋەتلىك ئىكەنلىكى ۋە بۇلارنىڭ ئەڭ ئېسىل قەۋم ئىكەنلىكىنى ئىزاھلاش ئارقىلىق تۈركلەرنىڭكى كۈچلۈك، قۇۋۋەتلىك قەۋم ئىكەنلىكىنى، يا بۇ سۆزنىڭكى كۈچ ۋە قۇۋۋەت بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى ئىزاھلايدۇ. پەقەت خىتايچە مەنبەلەردە بۇ تۈركلەرنىڭ كېلىپ چىقىشى توغرۇلۇق رىۋايەتلەر بار. ئۈچ پەرقلىق، يەنى تېخىمۇ توغرىسى ئىككى پەرقلىق رىۋايەت بار. بۇ ئۈچ پەرقلىق مەنبەدە ئوتتۇرىغا چىققانلىق. بۇنىڭدا تۈرك دېگەن سۆزىنىڭكى دۇبۇلغا دېگەن مەنىگە ئىكەنلىكىنى ۋە بۇ دۇبۇلغىنىڭكى ئالتاي تېغىنىڭ ئەڭ ئېگىز چوققىسىنىڭ دۇبۇلغىغا ئوخشىغان بولغانلىقى ئۈچۈن، بۇ دۇبۇلغىنى تۈركلەر، ئەينى دەۋردىكى تۈركلەر بۇنى تۈرك دەپ ئاتىغانلىقى ئۈچۈن، ئۆزىگە مۇشۇ دۇبۇلغىنىڭكى كۈچىگە ئوخشاش كۈچلۈك بولىدۇ دەپ، تۈرك دېگەن نامنى ئۆزى ئۆزىگە قويغانلىقى توغرۇلۇق رىۋايەتلەر بار. تۈرك دېگەن سۆزنىڭكى. ئاساسلىقى كۈچ ۋە قۇۋۋەت ۋە خىتايچە مەنبەلەرگە قارىساق، مۇشۇنداق دۇبۇلغا دېگەن مەنادا ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىمىز. ئەمما دىۋان لۇغەت تۈركتە مەھمۇد كاشغەرى تۈرك دېگەن ئىسىمنى تەڭرى ئۆزى بىۋاسىتە مۇشۇ قەۋمگە قويغان دەپ ئېيتىدۇ. ۋە تۈركلەر توغرۇلۇق دەيدۇكى، بۇ يەردە بىر ھەدىسنى ئوتتۇرىغا قويىدۇ. ئەينى ۋاقتىدا ئابباسىي خەلىپىسىگە سۇنغان بىر كىتاب بۇ، بىلىمىز ھەممىمىز. بۇ ھەدىسنى ھازىر كۆپىنچە نېمىلەر سەھىھ ھەدىس ئەمەس دەپ قارىشى مۇمكىن، ئەمما سەھىھ بولۇش بولماسلىقىدىن زىيادە بۇ يەردە مەھمۇد كاشغەرى بۇنى ئابباسىي خەلىپىسىگە سۇنغان ۋە ئابباسىي خەلىپىسىگە سۇنغاندا دەيدۇكى، مېنىڭ شەرقتە بىر تائىپەم بار، ئۇلارنى تۈرك دەپ ئاتىدىم، ئۇلارنىڭ كۈنچىقىشىغا ئورۇنلاشتۇردۇم. بىرەر قەۋمگە غەزەپلەنسەم، تۈركلەرنى ئۇلارنىڭ ئۈستىگە ئەۋەتىمەن. بۇ ھال ئۇلارنىڭ خەلقلەرگە نىسبەتەن پەزىلەتلىك ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ، چۈنكى ئۇلار تەڭرى ئۆزى ئات قويغان ئۇلارنى بىر يۇرتنىڭ، بۇ يۇرتنىڭ ئەڭ ھاۋالىق جايلىرىغا ئورۇنلاشتۇرغان ۋە ئۆز قوشۇنۇم دەپ ئاتىغان دەپ بىۋاسىتە بۇنى تەڭرىگە باغلايدۇ مەھمۇد كاشغەرى. ۋە بۇ تېخىمۇ كۆپ ئىسلامدىن كېيىنكى مىتولوژىك بەزى رىۋايەتلەرنىڭ قوشۇلۇپ كېتىشى، بولۇپمۇ مەسىلەن، 13-ئەسىردە يېزىلغان بەزى ئىسلامىي رىۋايەتلەردە ئاساسەن ھوننىڭ ئوغلى يافەس، يافەسنىڭ ئوغلى تۈرككە باغلايدىغان ئىشلار بار. بۇنىڭ بىلەن قارىغاندا ئىسلامدىن بۇرۇنقى مەنبەلەر بىلەن ئىسلامدىن كېيىنكى مەنبەلەر ئوتتۇرىسىدا يەنە باغلىنىشلار مەۋجۇت. چۈنكى جامىئۇت تەۋارىختا چىقىدىغان ئەرگەنەكون داستانى بار. بۇ ئەرگەنەكون داستانىدىكى مەزمۇنلار بىلەن خىتايچە مەنبەلەردە چىقىدىغان كۆك بۆرە داستانى ۋە تۈركلەرنىڭ كۆپىيىش داستانىمۇ بىر-بىرى بىلەن ئىنتايىن يېقىن چۈشىدۇ. بۇ ھەيران قالارلىق دەرىجىدە يېقىن. چۈنكى بىرسى مىلادىدىن كېيىنكى 7-ئەسىردە يېزىلغان جوشۇدا ۋە سۈيشۇ، كېيىنكى دەۋرلەر سۈيشۇ، تاڭشۇ ۋە تۇڭديەندە يېزىلغان تۈركلەرنىڭ، يەنى كۆك بۆرە داستانى. كېيىنكىسى بولسا 14-ئەسىر، 13-ئەسىردە يېزىلغان، ئىسلامىي مەنبەلەردە يېزىلغان ئەرگەنەكون داستانى. بۇ داستاننىڭ ئىچىدىكى مەزمۇنلار بىر-بىرىگە ئوپمۇ ئوخشايدۇ. بۇ داستانلاردا ئاساسەن تۈركلەرنىڭكى ئاشىنا ئىسىملىك بىر چىشى بۆرىدىن تۆرەلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان ۋە نېمىدىمۇ، ئەرگەنەكون داستانىدىمۇ بۇنىڭ داۋامى بولۇش سۈپىتى بىلەن تۈركلەرنىڭكى بىر ئەرگەنەكون دېگەن بىر تاغ ۋادىسىدا ياشىغانلىقى ئۇزۇن يىل ۋە بۇ يەردىن قۇتۇلۇپ چىقىپ، ئەڭ ئاخىرىدا تاغلارنى ئېرىتىپ، تۆمۈرلەرنى ئېرىتىپ، بۇ يەردىن قۇتۇلۇپ چىققاندىن كېيىن ئۆزىگە تۈرك دېگەن نامنى قويۇپ، دۇنياغا ھاكىمىيىتىنى يايغانلىقى بۇ ئىككى داستاندا ئېنىق ئوتتۇرىغا قويۇلغان. شۇڭا بىزگە نىسبەتەن بۇ ئەرگەن مۇشۇ يەردە كېسەي، ھازىر مەھمۇد قەشقىرىلارنى كېيىنكى پروگراممىلاردا سۆزلىشىمىز. ھازىرقى نەرسە ماۋۇ كۈلتىگىن مەڭگۈ تېشىدا، شەرق يۈزىدە، بۇ يەردە تۈركلۈك توغرىسىدا بەلكىم بىز نېمە، پروگراممىنى باشلىغان ۋاقتىمىزدىكى مۇزىكا بىلەن مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن. مۇشۇ توغرىسىدا بىراز سۆزلەپ بەرسىڭىز، يەنى كۆك تۈركلەرنىڭ كۈلتىگىن مەڭگۈ تېشىدا تۈركلۈك توغرىسىدا قانداق مەزمۇنلار بار، بۇنى بىر قىسقىچە دەپ ئۆتۈپ كەتسەك. ھە، بىز باشقا قەۋملەرنىڭ تۈركلەرنى قانداق ئاتىغانلىقىنى يەنە بىردەمدىن كېيىن يەنە باشقا بىر سلايدتا بار، ئۇنى كۆرسىتەيلى. ھازىر ئەمدى ئەينى دەۋردە بۇ كۆكتۈرك خانلىقى قۇرۇلغان ۋاقتىدا، بۇ مەڭگۈ تاشلار، بولۇپمۇ ئەڭ دەسلەپ تىكىلگەن مەڭگۈ تاشلارنىڭ بىرسى بولغان كۈلتىگىن مەڭگۈ تېشىنىڭكى شەرقىي يۈزىدە مۇشۇ تۈركلەرنىڭ ئۆزىنى قانداق ئاتىغانلىقى، ئۆزىنى نېمە دېگەنلىكى توغرۇلۇق ئىنتايىن تەپسىلىي مەلۇمات بار. ئەمدى يەنە بىرسى، شۇنى بۇ يەردە دەپ قويۇش كېرەك. تارىخىمىزدا تۇنجى قېتىم بىزگە يېتىپ كەلگەن ئۆزىمىزنىڭ ئەجدادلىرىدىن قالغان بىرىنچى قول مەنبە ئەسەر، يەنى ئەڭ قىممەتلىك ئەسەر مۇشۇ كۆكتۈرك دەۋرىدە، كۆكتۈرك خانلىقىنىڭ ئاخىرقى دەۋرىدە قالدۇرۇپ قالغان مەڭگۈ تاشلار. بىز بۇ مەڭگۈ تاشلاردىن بۇرۇن تارىخىمىزنى باشقا قەۋملەر يازغان تارىخىي مەنبەلەردىن ئۆگەنگەن بولساق، ئەمدى مەڭگۈ تاشلاردىن باشلاپ تارىخىمىزنى ئۆزىمىزنىڭ ئەجدادلىرى بىۋاسىتە يېزىپ قالدۇرۇپ قويغان مەنبەلەر بىلەنمۇ بىلەلەيمىز ۋە بۇنىڭ بىلەن بىزنىڭ تارىخىمىز ھەقىقىي تۈردە خۇددى قۇياشنىڭ ئاپتىۋى ھەر يەرنى يورۇتقانغا ئوخشاش تارىخىمىزنى ئايدىڭ بىر شەكىلدە بىلەلەيمىز. ئەمدى بۇ كۈلتىگىن مەڭگۈ تېشىدا دەيدۇكى، تۈرك توغرۇلۇق دېگەن سۆزى بۇ، كۈلتىگىن مەڭگۈ تېشىنى كۈلتىگىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاكىسى ئاغا بەگ بىلگە قاغان يازدۇرغان تاشقا بۇلارنى ۋە دەيدۇكى، بۇ بىلگە قاغاننىڭ سۆزى، ئەمدى كۈلتىگىنگە ئىما قىلىپ دەۋاتقان بىلەن بۇ يەر، دېمەك، بۇ يەردىكى سۆز بىلگە قاغانغا ئائىت. بىلگە قاغان دەيدۇكى، تۈرك ئوغۇز بەگلەر بودۇن، ئىشىتىڭلار، ئۈستتە كۆك باسمىسا، ئاستتا يەر يېرىلمىسا، سېنىڭ دەۋلىتىڭنى ۋە تۆرەڭنى كىم بۇزالايدۇ؟ تۈرك بودۇن، يامان خۇيۇڭدىن ۋاز كەچ. سېنى بېقىپ، قارنىڭنى تويغۇزغان ئەقىللىق قاغانىڭ بىلەن باي ئېلىڭغا قارشى ئۆزەڭ خاتا قىلدىڭ. قوراللىق دۈشمەنلەر قەيەرلەردىن كېلىپ سېنى يوق قىلدى؟ نەيزىلىك ياغىيلەر قەيەرلەردىن كېلىپ ساڭا ھۇجۇم قىلدى؟ كېتىدىغانلار كەتتى. كەتكەن يەرلىرىڭلاردا ئۆلتۈرۈلدۈڭلار. قانلىرىڭلار سۇ كەبى ئاقتى. سۆڭەكلىرىڭلار تاغ كەبى دۆۋىلەندى. بەگ بولىدىغان يىگىتلىرىڭلار قۇل، خانىش بولىدىغان قىزلىرىڭلار دېدەك بولدى. تۈرك بودۇننىڭ ئاتى يوق بولمىسۇن دەپ، ئاتام قاغاننى ۋە ئانام خاتۇننى ئۇلۇغ قىلغان تەڭرى، دەۋلەت بەرگەن تەڭرى، يەنى، يەنە تۈرك بودۇننىڭ ئاتى ئىسمى يوق بولمىسۇن دەپ، مېنى يەنە شۇ تەڭرى قاغان قىلدى. تۈرك بودۇن ئۈچۈن كېچە ئۇخلىمىدىم، كۈندۈز ئولتۇرمىدىم. تەڭرى يارلىقىغانلىقى ئۈچۈن، ئۆزۈمدە قۇت بولغانلىقى ئۈچۈن، ئاچ بودۇننى تويغۇزدۇم، يوقسۇل بودۇننى باي قىلدىم. ئەي تۈرك بودۇن، ئېيتىڭلارچۇ، سۆزۈمدە يالغان بارمۇ؟ بۇنى بىلگە قاغان خەلقىگە دەۋاتىدۇ ئەمدى. ئويلاپ باقسىڭىز، مەسىلەن، دىليار بەگ، دۇنيانىڭ قايسى بىر لىدېرى چىقىپ، «ئەي خەلقىم، سۆزۈمدە يالغان بارمۇ؟» دېيەلەيدۇ؟ يەنى بۇ ئۇ قەدەر بىزنىڭ ئەجدادلىرىمىزنىڭكى خەلق بىلەن، ئۆزىنىڭ قەۋمى بىلەن نەقەدەر ئىچ-ئىچكە ياشىغانلىقى، بىرگە ياشىغانلىقى، ھېچقانداق ئۈستۈن-تۆۋەنلىكنىڭ يوقلۇقى بۇ دەۋردە. ھەممە خەلقنىڭ قالغانلىرى بىلەن ئوخشاش دەرىجىدە، ئوخشاش شەكىلدە ياشىغانلىقىنى كۆرسىتىپ بەرگەن ئەڭ چوڭ ئۆرنەكلەرنىڭ بىرسى مۇشۇ. ۋە بۇ ئاخىرقى، خېلى ئاخىرقى دەۋرلەرگىچە ئەسكەرلەرنىڭ ئىچىدە قوماندانلار، قاغانلار ئەڭ ئالدىنقى سەپتە ئۇرۇش قىلغۇلۇق بىرلىكتە. بۇ باشقا مىللەتلەرنىڭ تارىخىدىن روشەن پەرقلىنىدىغان بىر نەرسە. ئۇنداقتا نۇرەتتىن بەگ، مېنىڭ بىلىشىمچە، كۆلتېگىن مەڭگۈ تېشى بۇ بىرىنچى كۆكتۈرك دۆلىتى يىقىلىپ، كېيىن بۇ ئىككىنچى قېتىملىق كۆكتۈرك دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن كۆلتېگىن قاغاننىڭ، يەنى قۇرۇلغاندىن كېيىن ئىككىنچى كۆكتۈرك دۆلىتىنىڭ قاغانىغا ئائىت دەپ بىلىمەن. توغرىغۇ؟ بۇ خاتا يېرى يوقتۇ گېپىم. توغرا. ئۇنداقتا، توغرا، توغرا. ئۇنداقتا بىز بىراز بىرىنچى كۆكتۈرك دۆلىتىگە كىرسەك، يەنى كۆكتۈرك دۆلىتى قاچان قۇرۇلدى؟ بۈمىن قاغان كىم بەلكىم؟ يەنى بىرىنچى كۆكتۈرك دۆلىتى توغرىسىدا بىزگە بىر ئازراق توختىلىپ بەرسىڭىز. كۆكتۈركلەرنىڭ تۇنجى دۆلەت قۇرۇشى قاچان تارىخ سەھنىسىگە دۆلەت بولۇپ چىقتى؟ رەھمەت. ھە، بولدى. ئۈچىنچى سلايدقا بىر ئۆتسىڭىز، مەن ئاۋۋال تۈرك سۆزىنىڭكى شۇ كۆكتۈرك دەۋرىدىكى قايسى مەنبەلەردە قايسى شەكىلدە كۆرۈلگەنلىكىنى دەۋەتكەندىن كېيىن، ئاندىن بۇنىڭغا ئۆتۈپ كەتسەم. بۇ ئارىلىقتا قالمىسۇن. ھە، مۇشۇ. مۇمكىن بولسا ئېكراننى چوڭايتالسىڭىز، ئەلۋەتتە. خىتايچە مەنبەلەردە بايام دەپ ئۆتكەن دىڭلىڭ بىلەن تېلىنى دەپ ئۆتتۈم. ھەم تۈرك سۆزى سوغدىچە دەسلەپتە 582-يىلى يېزىلغان بوگۇت ئابىدىسىدىكى يېزىلىشى. بۇ شۇ دەۋردىكى سوغدى يېزىقىدا يېزىلغاندىن كېيىن ترانسكرىپسىيونى. بۇ تۈركىت ياكى تۈركىت شەكلىدە يېزىلغان. كۆكتۈركچە مەڭگۈ تاشلاردا تۈرك ياكى تۈرك ئىككى خىل شەكلى بار، ئەمما كۆپرەك بىر بوغۇملۇق ھالەتتە تۈرك دەپ يېزىلغان، ئىككى بوغۇملۇق ھالىتى بەك ئاز ئۇچرايدۇ. ئەمدى پارسچە، ساسانىي مەنبەلەردە شۇ بايام دەپ ئۆتكەندەك تۈرك، ئەرەبچە مەنبەلەردە يەنە تۈرك، سۈريانى مەنبەلىرىدە تۈركايە ياكى تۈركايە، يۇنان مەنبەلىرىدە تۇركوس، سانسكرىتچە تېكىستلەردە تۇرۇشكا، تىبەتچە مەنبەلەردە دۇرۇگ ياكى دۇرۇگ، خوتەن بۇددىست مەنبەلىرىدە ئىككى تال ت بىلەن، ھازىرقى قىلىتمەن، ئېتىتمەندىكى ت بارغۇ، ئاشۇ ت بىلەن تۈرك، تۈرك يەنە. مانىست ئۇيغۇرچە بىر تېكىستتە، بۇ 10-ئەسىردە تېپىلغان بىر تېكىستتە، بىر تۈرك خەلقىنىڭكى ئىسمى ياكى بىر ئەسكەرلەرنىڭكى ئۇرۇشقا ماڭغان ۋاقتىدىكى مارشىنى دېگەن ۋاقىتتا، بۇ قامۇغ تۈرك بودۇن ئادىنچ تۈركچە بېشىك دەيدۇ. بۇ، يەنى شۇ تۈرك خەلقى تۈركچە سۆزلەيدىغان بىر ئەسكىرىي مارشنىڭكى سۆزى. ئەمدى سۆزگە ئۆزىگە كىرسەك، مۇشۇ بۇمىن قاغان دەۋرىدىن باشلىساق ئەگەر، 500، دەسلەپتە مۇشۇ كۆكتۈركلەرنىڭكى قانداق دۆلەت قۇرغانلىقىنى دېيىشتىن بۇرۇن، ئەڭ دەسلەپتە كۆكتۈركلەر قۇرۇلۇشتىن بۇرۇن، ئەگەر دۇنيا خەرىتىسى بار، سلايدنى كۆرسىتەلىسىڭىز، شۇ يەردىن باشلايلى سۆزنى. مانا بۇ كۆكتۈركلەرنىڭكى قۇرۇلغان ۋاقتىدىكى ئەڭ چوڭ، زېمىنىنىڭ ئەڭ كېڭەيگەن ۋاقتىدا ئوتتۇرىغا چىققان شەكلى بۇ. بۇنىڭ ئۈستىدىن داۋام قىلايلى، قېرىنداشلار. ھونلاردىن كېيىن ئاۋراسىيا جۇغراپىيەسىدە دەسلەپتە بايام دەپ ئۆتكەندەك، سيامپىلار، سيامپىلار موڭغۇللارنىڭ ئەجدادىنىڭ بىر قىسمى، شيەنبېي دەپ ئاتالغان خىتايچە مەنبەلەردە. كەينىدىن تابغاچلار، بۇ تابغاچلارمۇ يەنە سيامپىلارنىڭ ئىچىدىن چىققان بىر ئۇرۇق دەپ قارىلىدۇ، لېكىن ئاساسلىقى خانىدان ئائىلىسىنىڭكى تۈرك قەۋملىرىگە ئائىت ئىكەنلىكى بەكرەك كۈچلۈك دەپ قارالغان بىر قەۋم، ئەمما كۆپىنچە تارىخچىلار بۇلارنىڭ تۈرك ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇقلۇق. ۋە كەينىدىن ئاندىن خىتايچە مەنبەلەردە رورۈەن دەپ ئاتالغان، كېيىن ئاكادېمىك كىتابلاردا جۈەنجۈەن دەپ ئاتالغان بىر خەلقنىڭ ئوتتۇرىغا چىقىشى. ئەمدى كۆكتۈركلەرنىڭ ۋاقتىدا، كۆكتۈركلەر يېڭى ئوتتۇرىغا چىقىشتىن بۇرۇن ئاۋراسىيا جۇغراپىيەسىدە تۈركىستاندا ئاقۇنلار بار، ئالدىنقى قېتىم دەپ ئۆتتۇق. جەنۇب تەرەپتە خىتايلىشىپ كەتكەن، مۇشۇ سيامپىلاردىن كېيىن خىتايلىشىپ كەتكەن جوۋ دەپ ئاتالغان، ۋېي دەپ ئاتالغان، چى دەپ ئاتالغان، خىتايلىشىپ كەتكەن، شۇ شىمالدىكى قەۋملەرنىڭ خىتايلىشىپ كەتكەن سۇلالىلىرى بار. بۇ سۇلالىلەردىن دەسلەپتە سيامپىلار قۇرغان مۇشۇ دۆلەتتىن كېيىن تابغاچلار ئوتتۇرىغا چىقىپ، تابغاچلاردىن كېيىن بۇ 386-يىلى قۇرۇلغان دۆلەت تابغاچلار. 386دىن كېيىن بۇ 534-يىلغا كەلگەندە شەرقىي ۋېي، غەربىي ۋېي دەپ ئىككىگە ئايرىلىدۇ بۇلار. كېيىن شەرقىي ۋېي بولغىنى چى بولىدۇ. غەربىي ۋېي بولغىنى بولسا جوۋ ئاتىلىدۇ. بۇ جوۋ دېگەن سۇلالە بىزنىڭ ئاساسلىق مۇشۇ خىتايچە مەنبەلەردە تۈركلەرنىڭكى تارىخىغا ئائىت ئەڭ كۆپ نەرسىلەر يېزىپ قالدۇرۇپ قويغان مەنبە مۇشۇ. بۇ دەۋردە كۆكتۈركلەرنىڭكى ئوتتۇرىغا چىقىشىغا ئائىت خىتايچە مەنبەلەردە بۇ بىر ئۇرۇشتا بىر قوشنا قەۋم تەرىپىدىن بىر تۈركلەرنىڭكى ھەممىسىنىڭ ئۆلتۈرۈۋېتىلگەنلىكى، بۇ قوشنا قەۋمنىڭ شەرقتىمۇ ياكى غەربتىمۇ ئىكەنلىكىنى ئېنىق يازمىغان. ئەمما لىن دېگەن بىر قوشنا قەۋمنىڭكى ئەسكەرلىرى كېلىپ، تۈركلەرنىڭ پۈتۈن ئۇرۇقلىرىنىڭ ھەممىنى يوق قىلىۋەتكەنلىكى ۋە ئارىدا بىر بالىنىڭ، بىر 10 ياشلىق بىر ئوغۇل بالىنىڭ پۇتلىرىنىڭ ۋە قوللىرىنىڭ كېسىلىپ، بىر سازلىققا تاشلىۋېتىلگەنلىكى، بۇ سازلىقتا قالغاندا بىر چىشى بۆرىنىڭ كېلىپ، بۇ بالىنى قۇتۇلدۇرۇپ، ئۇنىڭغا گۆش بېرىپ، بېقىپ چوڭ قىلغانلىقى، كېيىن ئاندىن بۇ دۈشمەنلەرنىڭ قايتا كەلگەندىن كېيىن، بۇ بالىنى ئۆلتۈرۈۋېتىمىز دېگەندە، بۇ بالىنى ئېلىپ، بۆرە ھازىرقى تۇرپاننىڭكى غەربىي شىمالىدا ئالتاي تېغىنىڭ جەنۇبىغا قاچقانلىقى ۋە بۇ يەردىن بۇ بۆرە بىلەن بۇ بالىنىڭ جۈپلىشىشى بىلەن ئىنسانلارنىڭ كۆپەيگەنلىكى ۋە بۇلارنىڭ ئۆزىگە تۈرك دەپ ئاتىغانلىقى، بۆرىنىڭ ئىسمى ئاشىنا بولغانلىقى ئۈچۈن، يەنى ئىنگلىز كىتابلاردا ئاسېنا دەپمۇ چىقىدۇ، بۇ خىتايچە تەلەپپۇزىنىڭ ئۆزگىرىش شەكلى، ئەمما توغرىسى ئاشىنا. ئاشىنا بولغانلىقى ئۈچۈن، بۇ ئاشىنا ئۇرۇقىدىن بۇلارنىڭ كۆپەيگەنلىكىنى دېگەن بىر رىۋايەت چىقىدۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ يەنە بىرسىدە، كۆكتۈركلەرنىڭ ئوتتۇرىغا چىققان يېرى دەلمۇ دەل يەنە شەرقىي تۈركىستان كۆرسىتىلگەن. يەنى كۆكتۈركلەرنىڭكى ئوتتۇرىغا چىققان جايىنى شىخەينىڭكى غەربىدە، شىخەي دېگىنى مۇشۇ ھازىرقى، بۇنى ياۋروپالىق تارىخچىلار ياكى خىتاي تارىخچىلىرى خازار دېڭىزى يا كاسپىي دېڭىزى دەپ ئاتىغان، ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. شىخەي دېگىنى خىتايلارنىڭكى ئەڭ شەرقىي، ئەڭ غەربىي چېگراسىدىكى مۇشۇ نىڭشيانىڭمۇ ئازراق غەربىدىكى بىر سازلىق يەر بۇ ئەسلى. ھازىرمۇ خىتايلار مۇشۇنداق بىلىدۇ ئەسلى شىخەينى. يەنى كۆك تۈرك داستان، كۆك تۈركلەرنىڭ ئوتتۇرىغا چىققان جايىنى شەرقىي تۈركىستان قىلىپ كۆرسىتىگلىك. شۇڭا بىزنىڭ مىللىي دۆلەتچىلىك تارىخىمىزدا شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان دۆلەتلەرنىڭ ئىچىدە ئەڭ چوڭى مۇشۇ. شەرقىي تۈركىستاندا ئوتتۇرىغا چىققىلى بۇلار تۇرپاننىڭ، تۇرپان، يەنى گاۋچاڭنىڭكى غەربىي شىمالى دەيدۇ. گاۋچاڭنىڭ غەربىي شىمالى دېگەن شۇ بەشبالىق ۋە ئەتراپى بولۇشى ئېھتىمالى بەك چوڭ. ئالتاي تېغىنىڭ جەنۇبى، شۇ تارباغاتاي تېغىنىڭ غەربى دېگىنى شۇ دەلمۇدەل شەرقىي تۈركىستان، باشقا يەر ئەمەس. شۇڭا بۇ بىزنىڭ مىللىي دۆلەتچىلىك تارىخىمىزدا بىزنىڭ شەرقىي تۈركىستاندىن قۇرۇلغان دۆلەت ۋە ئەڭ چوڭ تۈرك دۆلىتىنىڭ بىرسى. يەنى بىز تارىخىمىزنى باشلىغان ۋاقىتتا داۋاملىق بىزگە سۇنۇلغان شەكىلدە ئورخۇن ئۇيغۇر خانلىقىدىن باشلايمىز. ئەمەلىيەتتە تارىخىمىزنى ھونلاردىن باشلايمىز، ھونلاردىن باشلىشىمىز كېرەك. ۋە دۆلەتچىلىكنىڭ ئوتتۇرىغا چىقىشىنىڭ، مودېل دۆلەتچىلىكنىڭ ئوتتۇرىغا چىقىشىدا بۇ كۆك تۈركلەرنىڭكى تارىخىنى باشلىشىمىز كېرەك ۋە بىزنىڭ شەرقىي تۈركىستان ئۇلۇسال تارىخىمىزدىمۇ شۇ كۆك تۈركلەر مۇھىم. ئەمدى بۇلار مۇشۇ يەردىن چىقىدۇ. دەسلەپتىكى ۋاقىتتا چىققاندىن كېيىن بۇ شەرققە قاراپ كېڭىيىدۇ، بۇمىن قاغان بىلەن بىرلىكتە. بۇمىن قاغاننىڭكى دەسلەپكى ئوتتۇرىغا چىقىشى 546-يىللىق بىر ۋەقەدە ئوتتۇرىغا چىقىدۇ بۇمىن قاغان. بايام مەن دەپ ئۆتكەن ۋېي، شەرقىي ۋېي ۋە غەربىي ۋېي ئىككىگە بۆلۈنگەندىن كېيىن، بۇ شەرقىي ۋېي بىلەن بولغان بەزى مۇناسىۋەتلىرىدە ئوتتۇرىغا چىقىدۇ. يەنە بىرسىگە، بۇ جۈەنجۈەنلەر بىلەن بۇ ئاۋارلار مەسىلىسى بار. بۇ كۆك تۈركلەرنى ئەينى خىتايچە مەنبەلەر بۇ، مەنمۇ جۈەنجۈەن دەپ ئاتاۋېرەي. ئەسلى روۋرۈەن ياكى رۈەنرۈەن دەپ ئاتىساق توغرا، جۈەنجۈەن دەپ ئاتىساق، بۇ جۈەنجۈەنلەرگە بىر ۋاسسال بىر يابغۇلۇق كۆك تۈركلەر دەسلەپكى ۋاقتىدا. كېيىن سىرتاردۇشلار بىر نېمىگە قارشى، جۈەنجۈەنلەرگە قارشى ئىسيان قىلغاندا، بۇ سىرتاردۇش ئىسيانىنى باستۇرۇپ بېرىدۇ كۆك تۈركلەر. باستۇرۇپ بەرگەندىن كېيىن، نېمىنىڭكى، جۈەنجۈەنلەرنىڭ قاغانىدىن بىر ئۆزىنىڭ قىزىنى بېرىشىنى تەلەپ قىلىدۇ. ئانا كۈي دېگەن ئىسىمدە خىتايچە مەنبەلەردە چىقىشىچە. بۇ ئانا كۈينى، ئانا كۈيگە ئەلچى ئەۋەتىپ، قىزىنى ئىستىگەن. ئانا كۈي، سەن مېنىڭ تۆمۈرچىلىكىم، سەن مېنىڭ بىر تۆمۈرچى قۇلۇم، مېنىڭ تۆمۈر ئىشلىرىمنى قىلىدىغان بىر قۇل، سەن قانداق بولۇپ مېنىڭدىن قىز ئىستىيەلەيسەن دەپ جاۋاب بېرىدۇ ۋە ئۇنىڭغا قارشى شۇنىڭ بىلەن بۇمىن قاغان ئەسكەرلىرىنى باشلاپ، جۈەنجۈەنلەرگە قارشى ئۇرۇش قىلىشقا باشلايدۇ. ۋە بۇ ئۇرۇش 546-يىلى باشلانغان ئۇرۇش 552-يىلى جۈەنجۈەنلەرنى بىرىنچى قەدەم، دەسلەپكى قەدەم يېڭىش بىلەن، كۆك تۈرك خانلىقىنىڭكى، كۆك تۈرك قاغانلىقىنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن، خىتايچە مەنبەلەر دېيىشىچە، 552-يىلى بۇمىن ئۆزىنى ئىل قاغان دەپ ئاتاپ، رەسمىي قاغانلىق تەختىگە چىقىشقا باشلىدى. ۋە بۇ ئىل قاغاندىكى، دېگەندىكى ئىل دەۋلەت دېگەن گەپ. ئىل قاغان دېگەن دەۋلەتنىڭ قاغانى دېگەن گەپ بولىدۇ بۇ يەردە. 552-يىلى رەسمىي بىر شەكىلدە تارىخ سەھنىسىگە چىقتى دەپ قارايمىز. ئەمدى يەنە بىر مەسىلە بار بۇ يەردە. بۇ جۈەنجۈەنلەر بىلەن، شەرقتىكى جۈەنجۈەنلەر بىلەن غەربتىكى ئاۋارلارنىڭ ئوخشاش بىر قەۋم ئىكەنلىكى توغرۇلۇق بەك كۈچلۈك ئاكادېمىك تارىخ لىتېراتۇرىدا ئوخشاش دەپ قارىلىدىغان، بەك كۆپ تارىخچىلار بۇ قارايدۇ. لېكىن جۈەنجۈەنلەرنىڭ بىر پروتو موڭغۇل قەۋمى ئىكەنلىكى ئېنىق خىتايچە مەنبەلەردە. ۋە بۇلارنىڭ چاچ ئۆرۈش شەكلى خۇددى مانجۇلارغا ئوخشاش چاچنى ئۆرۈپ كەينىدىن ئاسىدۇ بۇلار، جۈەنجۈەنلەر. ھەم جۈەنجۈەنلەردىن قالغان بەزى قەبرىلەرگە قارىغان ۋاقتىمىزدىمۇ جۈەنجۈەنلەر بىلەن ئاۋارلارنىڭكى ئوخشاش قەۋم ئىكەن بولۇش ئېھتىمالى بەك تۆۋەن ئەمەلىيەتتە. شۇڭا مەنچە، جۈەنجۈەنلەر بىلەن ئاۋارلار بىر قەۋم ئەمەس. ئاۋارلار مەنچە ھونلارنىڭكى داۋامى بولغان بىر تۈرك قەۋمى. ئەمما جۈەنجۈەنلەر بولسا بىر موڭغۇلوئىد بىر قەۋم. يەنى موڭغۇللارنىڭ ئەجدادلىرىدىن بولغان بىر قەۋم. شۇڭا مەنچە جۈەنجۈەنلەر بىلەن ئاۋارلارنى بىر تۇتۇش مەنچە توغرا ئەمەس. بۇ ئوخشاش دەۋردە چىققان بولغانلىقى ئۈچۈن بۇ ئىككى قەۋم ئوخشاش ۋاقىتتا كۈچلىنىپ چىققان بولغانلىقى ئۈچۈن بۇ جۈەنجۈەنلەر بىلەن ئاۋارلارنى بىر دەپ قارىلىپ كەتتىكلىك. بۇنى ئۆتۈپ كېتەيلى. يەنە بىرسىگە بۇ ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ھەم غەربكە قاراپ كېڭىيىدۇ بۇمىن قاغان. بۇمىن قاغان كېڭەيگەندىن كېيىن 553-يىلى ياكى 552-يىلى ئوخشاش ۋاقىتتا، يەنى شۇ دۆلەت قۇرۇلۇپ شۇ يىلى ۋاپات ئېتىدۇ، ۋاپات بولىدۇ بۇمىن قاغان. بۇمىن قاغاننىڭكى ئورنىغا ئوغلى قارا چىقىدۇ. كولو دەيدۇ خىتايچە مەنبەلەردە بۇنى. بۇ كولو چىقىپ، بۇمۇ بىر يىل ئولتۇرۇپ، بۇمۇ ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئاندىن ئەڭ كۈچلۈك قاغانى بولغان كۆك تۈركلەرنىڭكى مۇقان قاغان، يەنى مۇكان قاغان دېگەن قاغان ئوتتۇرىغا چىقىدۇ ۋە مۇكان قاغان ئەمدى رەسمىي مۇشۇ كۆك تۈركلەرنىڭكى دۆلىتىنى مۇشۇ شەرقتە كورېيەگىچە، غەرب تەرەپتە ما خەرىتە ئاساسەن دېگۈدەك توغرا، مۇشۇ ھازىرقى قارا دېڭىزدىكى مەرىچ قەلئەسىنى ئالىدۇ كۆك تۈركلەر، بۇ بىزانس، يەنى شەرقىي روما ئىمپېرىيىسىدىن. مۇكان قاغاننىڭ دەۋرىدە شەرقتىكى قاغانلىقتا مۇكان قاغان، يەنى مۇكان قاغاننىڭ دەسلەپكى ۋاقتىدىمۇ ئوخشاش بۇمىننىڭكى قېرىندىشى، يەنى ئىنىسى، ئىستەمەي قالغان بار. بۇ ئىستەمەي قالغان غەربكە كېڭىيىشكە باشلايدۇ. بۇ قەدىمكى تۈرك دۆلەت ئەنئەنىسىدە دۆلەت ئىككى قانات بىلەن باشقۇرۇلىدۇ. بىرسى ئوڭ قانات، يەنى ئوڭ دېگىنىمىز غەربىي قانات، سول قانات دېگىنىمىز شەرقىي قانات. خانلىق تەختى ئاساسەن سول قانات مەركىزىدە. مىگراتسىيە سول قانات مەركەزدە، يەنى خانلىق تەختى سول قانات، قالغان سول قانات، ئوڭ قاناتتىكىلەر ياۋغۇ شەكلىدە ئاتىلىدۇ. ياۋغۇ ئاساسەن توختاڭ، توختاڭ، نۇرەددىن، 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 مەن بىردەم كېسەي، سىزنىڭ ئىنتېرنېت سىگنالىڭىز بىراز ناچارلىشىپ كەتتى. بەلكىم تورىڭىز، ۋاي-فاي بىراز چۈشۈپ كەتكەن ئوخشايدۇ. تازا مۇھىم نەرسىنى سۆزلەۋاتاتتىڭىز. مەن بىراز بۇ يەردە نېمىنى كېسەي. بىراز ئىنتېرنېتىڭىز ئەسلىگە كەلگۈچە. يەنى ھازىر دېگىنىڭىز، تۈركلەردە دەۋلەت ئوڭ ۋە سول قانات دەپ ئىككى تۈرلۈك باشقۇرۇلىدۇ ياكى تەرەققىي قىلغان ئەنئەنە چىقتى دېدىڭىز. ئۇنىڭدىن كېيىن يابغۇلار توغرىسىدا گەپ قىلىۋاتاتتىڭىز. مۇشۇ يابغۇ دېگەن ئۇقۇمنى بىر چۈشەندۈرگەچ، يابغۇ دېگەننىڭ ئېنىقلىمىسىنى بەرگەچ، سۆزىڭىزگە داۋام قىلسىڭىز، ئىنشاللا تورىڭىزدا چوڭ مەسىلە چىقمايدۇ دەپ ئويلايمەن. خوش، ئەمدى گەپ باسىڭىز. مېنىڭ ھازىر قالدىغۇ دەيمەن، خاتالاشمىسام. قېتىپ قالدىمۇ يوقمۇ؟ يا، ۋاي-فايىڭىز خېلى ئوبدانلا چۈشۈپ كەتتى، بايىقى بېشىدىكى باشلىغىنىمىزدىن ئىنتېرنېتىڭىزنىڭ سۈپىتى بىراز چۈشۈپ كەتتى. بىر تامدىن ئېتىپ ئاچ. خوش، گەپ قىلىپ باقسىڭىز، ئاۋازىڭىزنىڭ سۈپىتىنى كۆرۈپ باقايلى. ئابايقىدىن چۈشۈپ كەتتى ئەمما. ئۇزۇنراق گەپ قىلىپ باقسىڭىز، ئاۋازىڭىزنىڭ سۈپىتىنى كۆرەيلى. يابغۇلار مۇشۇ ھونلاردىن باشلاپ بۇ يابغۇ قانات ۋە دۆلەت سول قانات دەپ ئايرىش ئۈچۈن. ھە، ئاۋاز راۋۇرۇسلاپ كېسىلىپ كەتتى. ۋاي-فاينىڭ نېمىسى چۈشۈپ كەتكەن ئوخشايدۇ. قېرىنداشلار، نۇرەددىن بەگنىڭ ئىنتېرنېتىدىن بىراز چاتاق چىققان ئوخشايدۇ. مەن نۇرەددىن بەگنى قايتىدىن نېمىگە ئەكىرىشكە تىرىشىمەن. ئەمما شۇ جەرياندا مەنمۇ بىرەر نېمىنى، مۇ يەردە مەن مۇھىم دەپ قارىغان بىر نۇقتىدىن بىرنى سۆزلىگەچ، قېرىنداشلار بىلەن ئورتاقلاشقاچ نېمە قىلاي. نۇرەددىن بەگنىڭكى ھازىرقى نېمىسى. يەنە بۇ يەردە مېنىڭ دىققىتىمنى تارتىدىغان نەرسە، نۇرەددىن بەگنىڭ تورى ياخشى كەلگەن ئوخشايدۇ ئەمدى. نۇرەددىن بەگ، ئەمدى ئىنتېرنېتىڭىز نېمىگە قايتىپ كەلگەن، ياخشى چىققاندەك ھېس قىلىۋاتىمەن. ئەمما ئاۋازىڭىز، مىكروفون تاقىۋەتتىڭىزمۇ؟ گەپ باقسىڭىز. مىكروفونۇم ئوچۇق. ھە، خوش، خوش. ئەمدى داۋاملاشتۇرسىڭىز بولىدىكەن، ئاۋازىڭىز ياخشى قايتىپ كەلدى. يەنى كۆكتۈركلەر دەسلەپ قۇرۇلغان ۋاقتىدىن باشلاپلا مۇشۇ ئوڭ قانات ۋە سول قانات دەپ ئىككىگە بۆلۈپ، سول قاناتتىكىلەر قاغانلىق تەختىدە، ئوڭ قاناتتىكىلەر بولسا يابغۇلۇق شەكلىدە داۋام قىلغان ۋە قاغانلىققا باغلىق، يەنى. ئىستەمى قاغان بۇ يەردە غەربكە كېڭەيگۈلۈك. يەنى بۇ يەردە كۆكتۈرك دەۋلىتى دەسلەپ ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا دۇنيا تىجارىتىنىڭ ئاساسىي قىسمى ئاقۇنلار قولىدا تۇتۇپ تۇرغۇلۇق. ئاقۇنلارغا قارشى بۇ يەردە بىر ھۇجۇم باشلىنىدۇ. ئاقۇنلارنى 557-يىلى يەڭگەندىن كېيىن بىۋاسىتە كۆكتۈرك خانلىقى غەرب تەرەپتە ساسانىيلار بىلەن ۋە بىزانس بىلەن، يەنى شەرقىي روما ئىمپېرىيىسى بىلەن چېگرالىنىشقا باشلايدۇ. بۇ يەردە شەرقىي روما ئىمپېرىيىسى، بىزانس، بۇ تەرەپتە خىتاي ۋە باشقا ياۋروپاغا يېقىن دۆلەتلەر بىلەن چېگرالىنىش باشلىغاندىن كېيىن، بۇ دۇنيانىڭكى ئەينى دەۋردىكى ئەڭ كۈچلۈك دۆلىتىگە ئايلىنىپ ئوتتۇرىغا چىقىدۇ، رەسمىي بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىدۇ كۆكتۈركلەر. يەنى مۇكان قاغاننىڭ دەۋرىدە دۇنيادىكى سۇپەر كۈچ بولۇپ رەسمىي ئوتتۇرىغا چىقىشنى باشلايدۇ دېسەك بولىدۇ. يەنى 553تىن 572-يىلغىچە بولغان بۇ تەخمىنەن 20 يىلدىن ئارتۇق ۋاقىت كۆكتۈركلەرنىڭ ئەڭ كۈچلۈك دەۋرى دېسەك بولىدۇ. بولدى ئەمىسە، مەيەردە كۆكتۈركلەرنىڭ تۇرقى توغرۇلۇق بىر نېمىلەرنى بەردىڭىز، مەنبەلەرنى، مۇشۇ توغرىسىدا توختىلىپ بەرسىڭىز، يەنى بۇ نېمە رەسىملەر ۋە كۆكتۈركلەرنىڭ ئېتنىك ئالاھىدىلىكىدە بۇ رەسىملەر ئارقىلىق نېمىنى كۆرسىتىدۇ ياكى بولمىسا ئېتنىك كىملىكى توغرىسىدا كۆكتۈركلەرنىڭ قانداق تەتقىقاتلار بار؟ مۇشۇ رەسىملەرنى چۈشەندۈرگەچ شۇ توغرىسىدا بىر جاۋاب بەرسىڭىز، رەھمەت. بولدى، رەھمەت. كۆپىنچىسى بۇ كۆكتۈركلەرگە ئائىت بىزگە ئاساسەن يېتىپ كەلگەن رەسىملەر ئىككىنچى كۆكتۈرك خانلىقى دەۋرىدە ياكى غەربىي كۆكتۈرك خانلىقى دەۋرىدىن قالغان بولۇپ، ئاساسەن ھازىرقى ئۆزبېكىستان، تاجىكىستان قاتارلىق جايلاردا سىزىلغان بەزى تام رەسىملىرىدىن ۋە شەرقىي تۈركىستاندا سىزىلغان بەزى تام رەسىملىرىدىن كۆكتۈركلەرگە ئائىت بەزى مۇراسىملارنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. مەسىلەن، بۇ 8-ئەسىرنىڭ بېشىدا، نېمە، ھازىرقى ئۆزبېكىستاندىكى نېمىلەردىن، ئافراسىياب دېگەن، تام رەسىمنىڭ ئىسمى ئافراسىياب. شۇ تامنىڭ ئۈستىگە سىزىلغان تۆت تامنىڭكى تۆت تەرىپىگە سىزىلغان تام رەسىملىرى. بۇ يەردە غەربىي تامدىكى رەسىمگە قارىساق، مۇشۇ كۆكتۈركلەرنىڭ ئاساسەن دېگۈدەك ھازىرقى بىزنىڭكى ھازىرقى ھالىتىمىزگە ئوخشاپ قالىدىغانلىقىنى كۆرسىتىشكە بولىدۇ. يەنى ھونلار بىلەن، ھونلارغا ئوخشاش ئۇنچىۋالا بەك ياۋروپايى تىپ ئەمەس. يەنى تۈرك تىپىگە، تۈرك تىپىنىڭ ھازىرقى ماۋۇ گېنېتىك تەتقىقاتلاردا تۈرك تىپى دەپ ئاتالغان تىپ بىلەن ئوخشاش شەكىلدە. ئەمما موڭغۇللاردىن كۆپ پەرقلىق، ياۋروپالىقلاردىنمۇ پەرقلىق، ئوتتۇرا تىپ، يەنى كاۋكاز تىپ، بۇرنى ئېگىز، كۆزلىرى چوڭ، چاچلىرىمۇ ئاساسەن دېگۈدەك قوڭۇر رەڭلىكرەك ۋە قارا چاچ بار. كۆزلىرىنىڭ رەڭگىمۇ ئاساسەن دېگۈدەك قوڭۇر ۋە ياكى بەزىلىرىنىڭ كۆك، بەزىلىرىنىڭ بولسا مۇشۇ كۈل رەڭ دېگەندەك شەكىلدە تەسۋىرلەنگەن. مەسىلەن، بومىن قاغاننى خىتايلار تەسۋىرلىگەن ۋاقتىدا، بومىن قاغاننىڭ يۈزىنى چوڭ، قىپقىزىل، كۆزىنى كۆپكۆك دەپ تەسۋىرلەيدۇ، مەسىلەن. بۇ نېمىدىكى تام رەسىمگە قارىساقمۇ، ئاساسەن دېگۈدەك، بۇلارنىڭكى ھېلىقى فىزىكىلىق كۆرۈنۈشى كۈنىمىزدىكى تىپىمىز بىلەن ئاساسەن ئوخشاپ كېتىدۇ. بۇ يەردە يەنە بىر مۇھىم ئالاھىدىلىك بۇ، مانا مۇشۇ رەسىمدە ئوڭ تەرەپتىكى رەسىمگە قارىساق، مۇشۇ كۆكتۈركلەرنىڭ بۇرۇنلىرىغا قارىساڭلار ئېنىق كۆرۈۋالالايسىلەر. بۇرۇنلىرى، قوللىرى، بۇ چېچەك، گۈل سۇنغان بىر تەسۋىر. سول تەرەپتىكى بولسا ئاياللارنىڭ تەسۋىرى. مۇشۇلارغا قارىغان ۋاقتىدا، ئاندىن كېيىن يەنە كۆكتۈركلەر دەۋرىدىن قالغان بەزى قەبرىلەرنىڭ تەكشۈرۈلۈشىدىن ئاساسەن دېگۈدەك شۇ كيۇ تىپى ۋە ر تىپى گېنېتىك ئالاھىدىلىكلىرىنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئاندىن بايامقى ئىككىنچى تام رەسىمدىكى كۆرسەتسىڭىز، بۇلارنىڭكى دۆلەتچىلىك ئەنئەنىسىدە ئىككى نەرسە بار كۆكتۈركلەرنىڭ دۆلەتچىلىك ئەنئەنىسىدە. بىرسى دۇمباق، يەنە بىرسى مۇشۇ بايراقنىڭ خادىسى. ئادەتتە دۆلەتنىڭكى سىمۋولى بايراق، ئەسكەرلەرنىڭ سىمۋولى دۇمباق. ئىككىسىنى بىر يەرگە قويۇپ، مانا رەسىمدىكى ئوڭ تەرەپتىكى يەرگە قارىساڭ، بىر مۇنچە خادا بىر يەرگە قويۇلۇپ قويۇلغان. بۇ خادىلار ئاساسەن دېگۈدەك بۇ دۆلەتنىڭ سىمۋولى. بىر-بىرىگە كىرىشىپ كەتكەن خادىلار بار ئوڭ تەرەپتە. مەركىزىدە بىر چوڭ بىر خادا. ئەتراپىدا بەشتىن كىچىك خادىلار بار. بۇ ئوڭ تەرەپتىكى بەش چوڭ قەۋمنىڭ، سول تەرەپتىكى بەش چوڭ قەۋمنىڭ، يەنى سول قانات بىلەن ئوڭ قاناتتىكى بەش چوڭ قەۋمنىڭ بىر-بىرىگە باغلىنىپ تۇرغانلىقىنى كۆرسىتىپ بېرىدىغان بىر تەشكىلاتلىنىش شەكلىنى كۆرسىتىپ بېرىدۇ. پەستىكى دۇمباق بولسا ئەسكەرلەر بار، دۇمباقنىڭ يېنىدا قول تاياقلارنى تۇتۇپ تۇرغان. بۇ ئۇرۇشنىڭكى، دۇمباق چالىمىزغۇ ئۇرۇشقا كىرىشتىن بۇرۇن. بۇ دۇمباق بولسا ئۇرۇشنىڭكى سىمۋولى بولىدۇ. مەن مۇشۇ يەردە بىر سوئال سوراي، نۇرەددىن بەگ. بايراق دېدىڭىز-دە، يەنى تۈركلەرنىڭ ئىشلەتكەن، كۆك تۈركلەرنىڭ ياكى تۈرك بودۇننىڭ كېيىنكى ئۇيغۇر قاغانلىقى ئىشلەتكەن بايرىقى بۆرە باشلىق نېمە، يەنى مۇنداق لاتا بايراق ئەمەس، بۆرىنىڭ بېشىنى كەينىگە ئۇزۇن نېمە قىلىپ، بايراق قىلىپ ئىشلەتكەن دەپ مەن بىر يەردە ئوقۇغىنىم ئېسىمدە. بۇلارنىڭ بايرىقى قانداقتى، شۇ توغرىسىدا مەلۇمات بەرسىڭىز. بايراقنىڭ رەڭگىنى بىلمەيمەن، بۆرىنىڭ سۈرىتى چۈشۈرۈلگەن بىر بايراق قارىلىدۇ. بۇ بۆرە شەكلىدە كېسىلگەن بىر تۇغمۇ ياكى رەختنىڭ ئۈستىگە بۆرىنىڭ رەسىمى چۈشۈرۈلگەنمۇ ئېنىق ئەمەس، لېكىن بۆرە باشلىق بىر بايراق ئىشلەتكەنلىكى ئېنىق. ئەينى دەۋرنىڭكى شەرتىدىن قارىغاندا بۆرە شەكلىدە كېسىپ بۇ بايراقنىڭ نېمىسىنى، تۇغ دەيمىز بۇنى. مۇشۇنى ئۇرۇشلاردا ئېلىپ يۈرگەن بولۇش ئېھتىماللىقى بەك چوڭ. بۇ خىتايچە مەنبەلەر زاتەن ئېنىق بارچۇ. بۇ ئۇرۇشقا چىققان ۋاقتىدا بۇلار ئەسكەرلىرىنى، يەنى خاقاننى قوغدايدىغان ھازىرقى ماۋۇ خاقاننىڭ مۇھاپىزەتچى قوشۇنلىرى دەيلى. خاقاننىڭ مۇھاپىزەتچى قوشۇنلىرىنىڭ ئىسمى بۆرە. شۇ بۇلارنىڭكى. قوشۇننىڭ ئىسمى بۆرە. يەنى ئاشۇ خاقاننىڭ مۇھاپىز ئەترەتنىڭ ياكى ئالاينىڭ ئىسمى بۆرە. ھە، بۆرە. ھە، بۇنى مەن 10 مىڭ كىشىلىك ئالاي بار، 10 مىڭ كىشىلىك ئالاينىڭ ھەممىسى بۆرە دېگەن گەپ. خاقاننى قوغداپ تۇرىدىغان ئاشۇ قوشۇن. تامام. ئۇنداق بولسا، تۈمەننىڭ ھەممىسى بۆرە، ئىسمى بۆرە دېگەن گەپ. ئۇنداق بولسا بىراز دەۋلەت توغرىسىدا بىراز سۆزلىشەيلى. يەنى دەۋلەتنىڭ تەشكىلاتلىنىشى، يا بەلكىم بۇلارمۇ ھونلاردىن قالغان ھونلۇق سىستېمىسىدا ئەسكىرىي تەشكىلاتلاندى دەپ قارايمەن ئەمدى، ھونلارنىڭ ئەۋلادى بولغاندىكىن. بۇ توغرىسىدا بىراز توختالغاچ، مۇشۇ خىتايلار بىلەن بولغان مۇناسىۋىتى، خىتايلار بىلەن كۆكتۈركلەرنىڭ نۇرغۇن ئۇرۇشلىرى بار. بۇ ئۇرۇشلارنىڭ ئاساسىي سەۋەبى نېمە؟ يەنى جېئوستراتېگىيە قانداق رول ئوينايتتى ئۇرۇشلاردا؟ مۇشۇ خىتاينىڭ مۇناسىۋىتى ۋە ئەسكىرىي تەشكىللىنىشى ۋە بۇنى ئۇرۇش جەريانىدا قانداق ئىشلەتكەن، ئۇرۇشنىڭ سەۋەبى دېگەن نۇقتىلاردا بىراز توختىلىپ بەرسىڭىز. بولىدۇ. بۇ كۆكتۈركلەرنىڭكى مۇناسىۋىتى ئاساسەن دېگۈدەك دەسلەپتە قۇرۇلغان ۋاقتىدا خىتاينىڭ شىمالىدىكى كىچىك بەگلىكلەر بار. بۇ جوۋ، ۋېي، چى دېگەن بەگلىكلەر بىلەن بولغان مۇناسىۋىتى. كېيىن خىتايلاردا سۈي سۇلالىسى قۇرۇلىدۇ. سۈي سۇلالىسى قۇرۇلغاندىن كېيىن بۇ سۈي سۇلالىسى بىلەن مۇناسىۋەت قۇرۇشقا باشلايدۇ. ئەمدى غەرب تەرەپتە بولسا ساسانىيلار بىلەن ۋە بىزانس بىلەن، يەنى شەرقىي روما بىلەن مۇناسىۋەتلىرى شەكىللەندى. شۇڭا ئەينى دەۋردە ئاۋراسىيا قۇرۇقلۇقىدا بۇ تەرىپى كورېيەدىن باشلانسا، يەنە بىر تەرىپى تا ئۇ ھازىرقى قىرىمغىچە بولغان ئارىلىقتا، جەنۇب تەرەپ بولسا ھازىر ئافغانىستانغىچە بولغان ئارىلىقتا پۈتۈن تۈركىستاننىڭ تامامىنى، يەنى ساسانىيلار بىلەن بىرلىكتە بۇلار ئاقۇنلارغا قارشى كۈرەش قىلغاندىن كېيىن، ئاقۇنلار ئۆرۈلدى 557-يىلى. ھازىر ئامۇ دەرياسىنى چېگرا قىلىپ، ئامۇ دەرياسىنىڭ جەنۇب تەرىپى ساسانىيلارنىڭ، شىمال تەرىپى كۆك تۈركلەرنىڭ زېمىنى قىلىپ ئايرىلغان. ۋە بىزانس بىلەن بولغان چېگراسى بولسا ھازىر ئەزەربەيجاندىكى، ئەزەربەيجان شىمالىدىكى داغىستاندا، خاتالاشمىسام، داغىستاندىكى مۇشۇ دەربەنت قەلئەسى دېگەن بىر يول بار. چوڭ بىر ئۆتىدىغان يول. دەربەنت قەلئەسى بۇ بىزانس بىلەن بولغان چېگراسى بۇ يەردە نېمە قىلىدۇ. ئەگەر خالىسىڭىز مۇشۇ كۆك تۈركلەر توغرۇلۇق مۇشۇ تارىخىي مەنبەلەرنى بىر كۆرسىتىۋەتسىڭىز، مەن شۇنىڭ ئۈستىدىنلا قايسى دۆلەتلەر بىلەن قايسى شەكىلدە مۇناسىۋەت ئېلىپ باردى، شۇنى داۋام قىلسام. كۆك تۈركلەر تارىخى توغرۇلۇق تارىخىي مەنبەلەر. مۇشۇنى. بۇ كۆك تۈركچە يېزىلغان تارىخىي مەنبەلەرنىڭكى ئەڭ ئورىجىنالى، يەنى بىز ئۈچۈن ئەڭ قىممەتلىك بولغان، ئەلۋەتتە، كۆك تۈرك ھەرپلىرى بىلەن يېزىلغان ئورخۇن مەڭگۈ تاشلىرى. ئاندىن خىتايچە مۇشۇ ئىسمىنى بەرگەن خىتايچە مەنبەلەرنىڭ ئىچىدە ھەممىدىن بەك كۆپ مەلۇمات قالدۇرۇپ قويغىنى خىتايچە جوشۇ بىلەن مۇشۇ بەيشى ۋە سۈيشۇ. ئۈچى ئەڭ كۆپ مەلۇمات قالدۇرۇپ قويغۇلۇق. ئاندىن بىز مۇشۇ كۆك تۈرك دەۋرىدىن باشلاپ خىتايچە مەنبەلەرگە بېقىنىپ قېلىشتىن قۇتۇلىمىز ئەمدى. چۈنكى ھونلارنىڭ دەۋرىدە ياكى ئۇنىڭ ئالدىدىكى تارىخ دەۋرلەردە ئاساسەن دېگۈدەك خىتايچە مەنبەلەر بولغانلىقى ئۈچۈن، خىتايچە مەنبەلەرمۇ ئاساسەن دېگۈدەك سىياسىي ۋەقەلەرنى خاتىرىلىگەنلىكى ئۈچۈن، بىز پەقەت مۇشۇ خىتايچە مەنبەلەرگە قاراپلا بىر نەرسىلەرنى دېيەلەيدۇق. ئەمدى تارىخىمىزدا تۇنجى قېتىم دۇنيادىكى ئەڭ چوڭ ئىمپېرىيە قۇرۇلغان بولغانلىقى ئۈچۈن ۋە دۇنيادا ئەڭ كۆپ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرغانلىقى ئۈچۈن ئەمدى ھەم سوغدىلار تەرىپىدىن، سوغداقلار تەرىپىدىن يېزىلغان مەكتۇپلار بار، تىبەتلەر تەرىپىدىن يېزىلغان ھۆججەتلەر بار، ئەرەبچە مەنبەلەر بار. بۇ ئەرەبچە مەنبەلەر ئاساسەن ئىسلامدىن كېيىنكى مەنبەلەر، ئەمما ئىسلامدىن بۇرۇنقى بەزى خاتىرىلەنگەن نەرسىلەرنىمۇ بۇلار كۆچۈرۈپ ئېلىپ كېلەيلىك. ئاندىن ئەڭ كۆپ يېزىلغان يەنە ئىككى مەنبە بولسا پارسچە مەنبەلەر. بۇلارنىڭكى مۇشۇ ساسانىي ئىمپېرىيەسى دەۋرىدە يېزىلغان مەنبەلەر. بۇلاردا ئاۋېستامۇ كېلىدۇ، شاھنامە بار، باشقا دىنىي ۋە تارىخىي ئەسەرلەر بار. ئەمدى ئەڭ مۇھىم يەنە بىر دۆلەت ۋە ياكى كۆك تۈركلەر بىلەن بولغان مۇناسىۋەت جەھەتتىن ئەڭ مۇھىم تۇرىدىغان يەنە بىر نەرسە ئەينى ۋاقىتتىكى شەرقىي روما ئىمپېرىيىسى، يەنى بىزانس. بۇ بىزانس بىلەن بولغان مۇناسىۋىتى ئەمەلىيەتتە كۆك تۈركلەرنىڭ خىتايلار بىلەن بولغان مۇناسىۋىتى بىلەن مۇناسىۋەتلىكچۇ بۇ. مۇشۇ يىپەكنىڭ ئوتتۇرىغا چىقىشى، ئەينى دەۋردە يىپەك تىجارىتى دۇنيادا ئىنتايىن كۈچلۈك تەرەققىي قىلغان بىر تىجارەت. كۆك تۈركلەر دەسلەپ ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا بۇ يىپەك تىجارىتىنى ئاساسەن ئاقۇنلار قولدا تۇتۇقلۇق. چۈنكى ئاقۇنلار شەرقىي تۈركىستانغا ھاكىم بولۇقلۇق. تارىختا شەرقىي تۈركىستانغا كىم ھاكىم بولسا، بۇ دۇنيا تىجارىتىنى ئاساسەن مۇشۇ يولنى، چۈنكى يىپەك يولى مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئىككىگە بۆلۈنۈپ ماڭىدىغان بولغانلىقى ئۈچۈن، يىپەك يولىنىڭ تىجارىتى مۇشۇلارنىڭ قولىدا بولغۇلۇق، ئاساسەن چوڭ تىجارەت. شۇڭا كۆك تۈركلەر چىقىپ ئۇزۇن ئۆتمەيلا ئاقۇنلارغا ھۇجۇم قىلىشنىڭ سەۋەبىمۇ مۇشۇ يىپەك يولى تىجارىتىنى قولدا تۇتۇپ تۇرۇش. ئاندىن بۇ خىتاينىڭ شىمالىدىكى ۋېي ۋە چى دېگەن، شەرقىي ۋېي، غەربىي ۋېي ئىككىسى بىلەن بولغان ئۇرۇشلار جەريانىدا بۇ كۆك تۈركلەرگە بۇ خىتاي ئاللىقاچان خىتايلىشىپ كەتكەن سۇلالىلەر بولغانلىقى ئۈچۈن خىتايلار دەپ ئاتاۋېرىمەن بۇلارنى. خىتايلار بۇلارغا 100 مىڭ توپ يىپەك بېرىدۇ بۇ نېمىنىڭ دەۋرىدە. مۇكان قاغاننىڭ دەۋرىدە. 100 مىڭ توپ يىپەك دېگەن بەك جىق گەپ. ئەمدى بۇ يىپەكنىڭكى ئاساسلىق بارىدىغان يېرى خىتايدىن چىققان يىپەكلەرنىڭكى شەرقىي تۈركىستاندىن ئۆتۈپ، تۈركىستاندىن ئۆتۈپ بارىدىغان يېرى ئاساسەن دېگۈدەك بىزانس، يەنى شەرقىي روما، ئىستانبۇلغا كېلىگلىك بۇ يىپەك. يىپەكنىڭكى دەسلەپكى چىققان يېرى ھىندىستاننىڭكى مۇشۇ سەرەس دېگەن يېرى. شۇڭا ما ھازىرقى خىتايچىدىكى سىجوۋمۇ شۇنداق، باشقا نۇرغۇن تىللاردىكى مۇشۇ نېمىمۇ شۇ سەرەس دېگەن سۆزدىن كېلىگلىك. يەنە بىرسى ھىندىستاندىن كېلىدىغان يىپەك. ئەمدى بۇ شۇڭا كۆك تۈرك خانلىقى ئافغانىستان تەرەپكىمۇ كىرگىلىك. بۇ يىپەك تىجارىتىنى كونترول قىلىش ئۈچۈن. ئافغانىستان تەرەپكە كىرىپ، بۇ ئاقۇنلار قۇرغان پۈتۈن دۆلەتلەرنىڭ ھەممىنىلا ئۆرۈۋېتىگلىك بۇ يەردە. ئۆرۈۋەتكەندىن كېيىن، ئا تەرەپتە تىجارەتنى ئاۋارلار كونترول قىلىۋالمىسۇن دەپ، ئا تەرەپتە ئاۋارلارغا ھۇجۇم قىلىدۇ. ئاۋارلار كۆك تۈركلەردىن كېيىن، 558-يىلدىن كېيىن ئاۋارلار ياۋروپا تەرەپكە كۆچۈپ بېرىگلىك. شۇنىڭ بىلەن پۈتۈن ياۋراسىيا چوڭ قىتئەسى تۈركلەرنىڭ قولىدا، كۆك تۈركلەرنىڭ قولىدا. ئەمدى بۇ تىجارەتتە خىتايلار دەسلەپ يىپەكلەرنى بېرىدۇ، يىپەكلەرنى بەرگەندىن كېيىن بۇ تىجارەتنى، يىپەكلەرنى سېتىش ئۈچۈن سوغدىلار بار بۇ يەردە. ئەمدى يەنە بىر مۇھىم نۇقتا، بۇ سوغدىلار تارىخىمىزدا مۇشۇ تۈرك قەۋملىرى بىلەن ئەڭ يېقىن مۇناسىۋەت قۇرغان، سىياسىي، ئەسكىرىي، ئىقتىسادىي جەھەتتە ئەڭ يېقىن، بىر-بىرى بىلەن ئىككى پەرقلىق ئىككى مىللەت بولساقمۇ، تارىخىمىزدا بىر-بىرىمىزگە ئۇ قەدەر يېقىن ئىككى مىللەت بولغانلىقى ئۈچۈن، بۇ سوغدىلار دەيدۇكى، مۇكان قاغانغا، بۇ يىپەكلەرنى ئىستانبۇلغا ئېلىپ بېرىپ ساتايلى دەيدۇ. بۇ تەكلىپنى ئوتتۇرىغا بەرگەندىن كېيىن، مۇكان قاغان ئىستەمىگە خەت ئەۋەتىپ، ئىستەمى ئارقىلىق ئىستانبۇلغا بىر ئەلچى ئەۋەتىدۇ. تۇنجى قېتىم تارىخىمىزدا بىزنىڭ ۋەتەندىن، يەنى شەرقىي تۈركىستاندىن ئىستەمى قاغان ئەينى ۋاقىتتا قاراشەھەردە، ئولتۇرغان يېرى قاراشەھەر ھازىرقى. قاراشەھەردىن ئەلچى ئەۋەتىدۇ. ئەلچى ئەۋەتىپ، يىپەكلىرىمىزنى ساتايلى دېگەندىكىن، بۇ بىزانس ھەيران قالدى. تۇنجى قېتىم بىر تۈرك قەۋمى تۇنجى قېتىم ئەلچى ئەۋەتىگلىك بىزانسقا تارىختا. بۇ بىزانس مەنبەلىرىدە ئىككى كىتاب بار، ئۈچ كىتاب تېخىمۇ توغرىسى. بۇ كەلگەن ئەلچىلەر توغرۇلۇق گەپ بار. بۇ كەلگەن ئەلچىلەرنىڭ ئىچىدە بىرسى توققۇز ئوغۇزلارغا تەۋە، يەنى ئۇيغۇرلارغا تەۋە كىشى. شۇڭا بىزانس مەنبەلىرىدە مۇشۇ ئۇيغۇر دېگەن سۆز مۇشۇ يەردە، مېنىڭ خاتا بىلمىسەم، مۇشۇ يەردە تۇنجى قېتىم ئۇچراغلىق. ئەلچىنىڭ ئىچىدە بىرى ئۇيغۇر، بىرى سوغدى. تىجارەتكە باشلايلى دەپ بۇلار باشلايدۇ. كېيىن ئىككى ئەلچى كېلىدۇ نېمىدە، مۇشۇ بىزانستىن. ئىككى ئەلچى كېلىپ، بۇ ئەلچىلەر بېرىپ كېلىش جەريانىدا تىجارەت يوللىرى ئېچىلىدۇ، يىپەكلەرنى سېتىشقا باشلايدۇ. ئاندىن كېيىن خىتايلار بۇ تىجارەتنى ئېتىۋالغان. كېيىن بۇ سۈي سۇلالىسى قۇرۇلغان ۋاقتىدا خىتايلارنىڭ داۋاملىق قىلىدىغان ئىشى مۇشۇ كونفۇچيۇس، كۇڭزى پەلسەپىسى بىلەن بۇ تىجارەتكە قارشى تۇرغان بولغانلىقى ئۈچۈن، تىجارەت ئېتىۋالغاندىن كېيىن كۆكتۈركلەر ھۇجۇم قىلىشقا باشلايدۇ خىتايلارغا، تىجارەتنى ئاچ، يولنى ئاچ دەپ. شۇنىڭ بىلەن خىتايلار بىلەن بولغان مۇناسىۋەت رەسمىي سىياسىي، ئەسكىرىي ۋە دىپلوماتىك جاسۇسلۇق دەرىجىسىگە بېرىپ يېتىلىدۇ. بۇ مۇكان قاغاندىن كېيىن تەختكە چىققان ئىشپارانىڭ ۋاقتىغا كەلگەن ۋاقىتتا، ئىشپارا قاغان تەختكە چىققان ۋاقتىدا خىتايلار يېڭەلمىگەندىن كېيىن كۆكتۈركلەرنى، بۇ خىتاي تارىخلىرىدا ئالدىنقى قېتىم پروگراممىدا دەپ ئۆتكەن مۇشۇ يىراقتىكىنى تارتىپ، يېقىندىكىنى يوق قىلىش تاكتىكىسىنى يەنە بىر قېتىم ئوتتۇرىغا چىقىرىدۇ بۇلار. بۇ كۆكتۈركلەر 400 مىڭ كىشىلىك، 300 مىڭ كىشىلىك چوڭ-چوڭ ئەسكىرىي بىرلىكلەر بىلەن خىتايلارنىڭ شىمالىي قىسمىغا ھۇجۇم قىلغاندىن كېيىن، بۇ سۈي سۇلالىسى قۇرۇلغاندىن كېيىن، خىتايلارنى شىمالدا كىچىك-كىچىك بەگلىكلەرنى بىرلىككە كەلتۈرۈپ، بۇلار قۇرۇلغاندىن كېيىن سۈي سۇلالىسى. بۇ جەرياندا بۇ 589-يىلى بۇ باشقا سۇلالىلەرنىڭ ھەممىنى بىر يەرگە ئەكەپ بولغاندىن كېيىن، بۇ جاڭ سۈنشېڭ دەپ بىر خىتاي جاسۇسنى ئىشپارانىڭ يېنىغا ئەۋەتىدۇ خىتايلار. بۇ جاڭ سۈنشېڭ دېگەن ئەسلى ئۆزى مۇشۇ تابغاچلاردىنكى بىر ئەمەلدار ئىكەن دەسلەپكى ۋاقتىدا. بۇ خىتايلىشىپ بولغان ۋاقتى لېكىن. ئۇ نېمىسىنى، يىلتىزىنى سۈرۈشتۈرۈپ كەلسەك، تابغاچ. ئەۋەتىپ، ئىشپارانىڭ يېنىدا بىر يىل تۇرىدۇ بۇ. ئىشپارانىڭ يېنىدا تۇرۇش جەريانىدا پۈتۈن ئىشپارانىڭكى ئادەتلىرى، خۇيى، كىملەر بىلەن يېقىن، نېمىلەرنى يەيدۇ، نېمىلەرنى ئىچىدۇ، بۇلار كۈندۈزى نېمە ئىش قىلىدۇ، كېچىسى نېمە ئىش قىلىدۇ، خان جەمەتىنىڭ ئىچىدىكىلەرنىڭ مۇناسىۋىتى قانداق، بۇلار نېمىگە ئامراق، نېمىگە ئۆچ دېگەندەك پۈتۈن كۆكتۈركلەرنىڭ ئائىلىسىگە ئائىت، دۆلەتنىڭ چېگرا قىسىملىرىغا ئائىت، ئەسكىرىي قىسىملىرىغا ئائىت پۈتۈن ئاخباراتلارنىڭ ھەممىنى توپلايدۇ بۇ جاڭ سۈنشېڭ. بۇ جاڭ سۈنشېڭ كەينىدىن كېلىپ، مۇشۇ سۈي سۇلالىسى قۇرۇلۇپ، مۇشۇ دەسلەپكى ۋاقىتلىرىدا كۆكتۈركلەرنى بىز ئۇرۇش قىلىپ يېڭەلمەيمىز. شۇڭا بۇلارنى ھىيلە بىلەن يوق قىلىشىمىز كېرەك دەيدۇ جاڭ سۈنشېڭ. قانداق يوق قىلىمىز دېگەندىكىن، بىز ھونلاردىن قالغان، ھەتتا ئاشۇ دوكلاتى بار خىتايچە، ھونلارنى قانداق يەڭگەنلىكىنى مىسال قىلىپ كۆرسىتىپ تۇرۇپ دەيدۇچۇ بۇ يەر جاڭ سۈنشېڭ. ئۈچ تۈرلۈك تەكلىپ بېرىدۇ جاڭ سۈنشېڭ سۈي سۇلالىسىنىڭ خاقانىغا. بىرىنچىسى دەيدۇ، بىز غەربتىكى كۆكتۈركلەرنىڭكى يابغۇسى، يەنى نېمىدىن كېيىن، ئىستەمى قاغاندىن كېيىن تاردۇ ئوتتۇرىغا چىققانلىق. تاردۇمۇ ئەينى ۋاقىتتا يابغۇ ئۇنۋانى بىلەن ئوتتۇرىدا تۇرۇقلۇق. مۇشۇ ھازىرقى قۇمۇل ئەتراپىدا تۇرۇقلۇق ئۇ ۋاقتىدا. بىز ئالدى بىلەن دەيدۇ، تاردۇغا بۆرە بېشى چۈشۈرۈلگەن بىر بايراق ئەۋەتەيلى، ئۇنى مۇستەقىللىقىنى ئېلان قىلىشقا چاقىرايلى دەيدۇ. شۇنىڭ بىلەن جاڭ سۈنشېڭ بىر ئەلچىنى ئەۋەتىپ تاردۇغا، سەنمۇ چوڭ بىر خاقان، سەن نېمە دەپ ئىشپاراغا بويسۇنىسەن؟ سەن ئۆزۈڭ مۇستەقىل دۆلىتىڭنى قۇرساڭ، مۇستەقىل بولساڭ، مانا ساڭا بۆرە باشلىقى چۈشۈرۈلگەن بىر بايراق ئەۋەتتۇق دېگەندىكىن، بۇ ھېچبىر خىيالىدا يوق ئادەم تۇيۇقسىزلا، ئەجەبا، نېمىشقا مەن بۇنى قىلمايمەن دەپ ئويلىنىشقا باشلايدۇ بۇ تاردۇ. شۇنىڭ بۇ بۆرە باشلىق نېمىنى ئېلىپ ھاياجانلىنىپ كېتىدۇ-دە، بۇ تاردۇ. خىتايچە مەنبەلەرنىڭ گېپى ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇزۇن ئۆتمەيلا بۇ تاردۇ ئىشپاراغا ھۇجۇم قىلىشقا باشلايدۇ. مەن مۇستەقىللىقىمنى ئالىمەن، مەن ئايرىم مۇستەقىل ماڭىمەن دەپ. ئىككىنچى پىلان نېمە دېگەندە، مۇشۇ ئىشپارانىڭكى مۇخالىپلىرى بارمۇ ئىچىدە؟ بۇلارنى ئېنىقلاپ چىقايلى. دۆلەتنىڭ ئىچىدە ئىشپارانىڭ مۇخالىپلىرى بولسا، بۇلارنى ئېنىقلاپ چىقايلى ۋە بۇلارنىمۇ ئىشپاراغا قارشى ئىسيان كۆتۈرۈشكە كۈشكۈرتەيلى دەپ، خان جەمەتىنىڭ ئىچىدىكى مۇشۇ ئىشپارانىڭكى ئاغا-ئىنىلىرىگە ۋە باشقا ۋەزىرلىرىگە ئادەم ئەۋەتىپ، سىلەر نېمىشقا تەختكە سىلەر چىقمايسىلەر؟ نېمە دەپ ئىشپارا چىقىدۇ؟ ئىشپارا سىلەردەك ئەقىللىق ئەمەس، سىلەردەك بىلىملىك ئەمەس، سىلەردەك ياخشى ئەمەس. سىلەر ئىشپارانى ئۆرۈۋېتىڭلار، بىز سىلەرنى قوللايمىز دەپ ئىشپاراغا قارشى سۇيىقەستلەرنى تۈزەشكە باشلىدى. ئاندىن ئۈچىنچىسى، ئاۋۇ شەرق تەرەپتىكى موڭغۇل قەۋملىرىنىڭ يېنىغا بېرىپ، سىلەر دېگەن تۈركلەر بىلەن بىر قەۋم بولمىساڭلار، نېمە دەپ ئۇ تۈركلەرنىڭكى ھاكىمىيىتىگە بويسۇنىسىلەر؟ سىلەر ئايرىم ئۆزۈڭلارنىڭ مۇستەقىللىقىنى ئالمامسىلەر دەپ ئۇلارنى كۈشكۈرتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ تەڭلا ئۈچ تەرەپتىن تەڭ قول سالغاندىن كېيىن بۇ جاڭ سۈنشېڭ ئىسيانلار باشلىنىشقا باشلايدۇ. ئىسيانلار باشلىنىدۇ، مۇخالىپ ھەرىكەتلەر باشلىنىدۇ ئىشپاراغا قارشى. بۇنىڭدىن كېيىن ئانا كۆكتۈرك خانلىقى ئاستا-ئاستا ئاجىزلىشىشقا باشلايدۇ. 587-يىلدىن كېيىن بۇ نۇرغۇن ئۇرۇشلار بولدى. خىتايلار بۇ يەردە ئاستا-ئاستا، ئاستا-ئاستا سىڭىپ كىرىپ، قەبىلىلەرگە، سىر تاردۇش قەبىلىلىرىگە، شىمال تەرەپتە ئۇيغۇر قەبىلىلىرىگە، بۇ تەرەپتە باشقا قەبىلىلەرگە ئەلچى ئەۋەتىپ، ھەممىسىنى ئىسيان قىلىشقا كۈشكۈرتىدۇ خىتايلار. مۇشۇ يەردە كۈشكۈرتۈش جەريانىدا نۇرەددىن بەگ، مۇشۇ يەردە ئۇيغۇرلارغا دېدىڭىز، ئۇيغۇرلارغىمۇ بۆرە باشلىق بايراق ئەۋەتكەن بىر ئىشى بار خىتايلارنىڭ، سىلەرمۇ چىقمامسىلەر دەپ. ئاشۇ مۇشۇ ۋاقىتتا بولغان ئىش بۇ يا؟ ئۇ ئىككىنچى كۆكتۈرك خانلىقى يىقىلىشتىن بۇرۇنقى دەۋر. ھە، تامام، تامام. بۆرە باشلىق تامام، بۇ بىرىنچىسىنى ئارىلاشتۇرۇۋېتىپتىمەن. تامام، داۋام ماۋۇ بىرىنچىسىدە ئۇيغۇرلار تېخى بۇ قەدەر كۈچلۈك ئەمەس ماۋۇ ۋاقتىدا. بۇ ۋاقتىدا تېخى بىر كىچىك بىر قەۋم. خىتايچە مەنبەلەرنىڭ دېيىشىچە، ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى ئادەم سانى، خاتالاشمىسام، 80 مىڭ ئەتراپىدا تېخى بۇ بىرىنچى كۆكتۈرك خانلىقى دەۋرىدە. بۇ ۋاقتىدا سىر تاردۇشلار تېخىمۇ كۈچلۈك. ئۇيغۇرلاردىن سىر تاردۇشلار كۈچلۈك. ئاندىن بۇ 620-يىلغىچە بولغان ئارىلىقتا بۇ چيەنلى قاغان دەۋرىگە كەلگۈچە بۇ خىتايلارنىڭ بۇ يەردە قىلمىغان ئىشى قالمايدۇ. كەينىدىن بۇ ئىشپارا بىلەن نېمىنىڭ ئوتتۇرىسىدىكى ئۇرۇش تۈپەيلىدىن دۆلەت ئاجىزلاشقا باشلىدى. ئاندىن يەنە بىر ئىش، بۇ داۋاملىق مۇشۇنداق دۆلەتنىڭ ئىچى قالايمىقانلاشقان ۋاقتىدا تەبىئىي ئاپەتلەر باشلىنىپ كېتىپ، بىر شۇ 630-يىلغا كەلگەن ۋاقتىدا يازنىڭ ئوتتۇرىسىدا ئىنتايىن قېلىن قار ياغىدۇ. بۇ بىزنىڭ تۈركچە مەنبەلەردىمۇ بار بۇ نەرسە. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خەلق ئاچ قېلىشقا باشلايدۇ. ئاچ قالغاندىن كېيىن بىر قىسمى سىر تاردۇشلارغا قېچىپ كېتىدۇ تۈرك قەۋملىرىنىڭكى، بىر قىسمى شۇ ئەڭ ئاساسلىق خانىدان ئائىلىسى، مۇشۇ تولۇ قاغاننىڭكى ئەۋلادلىرى بولغان تەخمىنەن 100 مىڭ كىشىلىك بىر كۆكتۈرك قەۋمى خىتايلارغا سېغىنىدۇ، كېلىپ سۈي سۇلالىسىغا. يەنە بىر قىسىم بولسا ئا تەرەپتە تاردۇ بار. تاردۇدىن كېيىن بۇ چۇلۇ قاغان، چۇلۇدىن كېيىن شىكۆ قاغان دېگەندەك مۇشۇنداق غەربىي كۆكتۈركلەر مۇستەقىللىقىنى ئالدى. ئەمما غەربىي كۆكتۈرك، شەرقىي كۆكتۈركلەر يېڭىلگەندىن كېيىن 630-يىلى خىتايلار غەربىي كۆكتۈركلەرگە قول سېلىشقا باشلايدۇ. بۇ يەردە ئاندىن كەينىدىن ئىش نېمىغا قارشى، مۇشۇ غەربىي كۆكتۈركلەرگە قارشى ئۇ يەر تەرەپتىكى قەۋملەرنى، بولۇپمۇ تۇيۇخۇن، باشقا قەۋملەرنى، قارلۇقلارنى بۇلارغا قارشى ئىسيان كۆتۈرۈشكە تەشۋىق قىلىشقا باشلايدۇ. ئەڭ ئاخىرىدا يىغىنچاقلاپ دېسەم، چۈنكى بۇ بەك ئۇزۇن، بۇ بىر نەرسىچۇ، بەك ھەممىسىنىڭ دەۋرىدە ئايرىم-ئايرىم، ئايرىم ۋەقەلەر بار. ئەڭ ئاخىرىدا بۇ نېمىنى، تاردۇنى يېڭەلمەي، بۇ تاردۇ دەۋرىدە خاتالاشمىسام، مۇشۇ ھازىرقى ماناس دەرياسى بولۇشى مۇمكىن بىزنىڭ ۋەتەندىكى. ئېنىق يېزىلمايدۇ. مېنىڭ تەخمىنىم ماناس دەرياسى بولۇش. ماناس دەرياسىنىڭ سۈيىگە زەھەر قۇيۇۋېتىدۇ بۇ خىتايلار بېرىپ. ماناس دەرياسىنىڭ سۈيىگە، يەنى بىر دەرياغا دەيلى، تېخىمۇ توغرىسى. بىر دەريانىڭ سۈيىگە زەھەر قۇيۇۋېتىدۇ. بۇ زەھەرنى يېگەن ھايۋانلار، ئىنسانلار ئۆلىدۇ. شۇنىڭ بىلەن غەربىي كۆكتۈركلەرمۇ خىتايلارنىڭكى بويۇنتۇرۇق ئاستىغا كىرىپ قالدى. شۇنىڭ بىلەن 552-يىلى قۇرۇلغان بىرىنچى كۆكتۈرك قاغانلىقى 630-يىلى دەسلەپ يېڭىلگەن بولىدۇ خىتايلار تەرىپىدىن. ئىككىنچىسى بۇ غەربىي كۆكتۈركلەرمۇ 650 ئەتراپىدا يەنە خىتايلارنىڭ بىۋاسىتە ئەسكەر چىقىرىشى بىلەن بىرلىكتە بۇلارمۇ يېڭىلىدۇ. شۇنىڭ بىلەن خىتايلارنىڭكى بىر جاسۇسنىڭ، يەنى بىر جاسۇسنىڭكى غەلىبىسى دەپ يېزىغىلىق بۇنى. يەنى بۇ ئىستىخباراتنىڭ ئەينى دەۋردىكى جاسۇسلۇق پائالىيىتىنىڭكى خىتايلار تەرىپىدىن نەقەدەر كۈچلۈك ئېلىپ بېرىلغانلىقىنى كۆرسىتىپ، يەنە بىرسىگە بۇ تۈركلەرنىڭكى، بۇ خىتايلارنىڭ نېمىسى دېيىلىشىچە، يالغان سۆزلىمەيدىغانلىقى، باشقىلارنىڭ سۆزىگە ئىنتايىن كۈچلۈك ئىشىنىدىغانلىقى، ئۆزئارا ئىشەنچىنىڭ بەك يۇقىرى بولغانلىقى سەۋەبىدىن جاسۇسلۇق پائالىيەتلىرىگە بەك كىرمىگەنلىكىنى يازىدۇچۇ بۇ. ھەقىقەتەن بۇ ئاخىرقى بۇ سەلچۇق دەۋرىگە كەلگۈچە تۈركلەرنىڭكى سىياسىي نۇقتىدىن ھېلىقى باشقىلارنىڭ جاسۇسلۇق پائالىيىتىگە بەك ئوچۇق ھالەتتە تۇرۇپ قالغانلىقىنى كۆرسەتكەن نۇرغۇن نەرسىلەر مەۋجۇت. شۇنىڭ بىلەن تۈركلەر 100 مىڭ كىشىلىك كىشى خىتاينىڭ شىمالىغا يەرلەشتۈرۈلۈپ، شەرقىي كۆكتۈركلەردە خىتاينىڭ ئاسارىتى ئاستىدا تەخمىنەن 50 يىل خىتاينىڭ ئاسارىتى ئاستىدا قالدى ۋە بۇ جەرياندا، 50 يىل جەرياندا خىتايلارنىڭكى تاڭ سۇلالىسى قۇرۇلدى. تاڭ سۇلالىسىنىڭكى ئەسكەرلىرىنىڭ ئىچىدە تۈرك ئەسكەرلىرى بار، مۇشۇ كۆكتۈركلەردىن قالغان. ھەتتا كورېيەنىڭ ئېلىنىشى، تىبەتنىڭ بىر قىسمىنىڭ ئېلىنىشى، ھەتتا شەرقىي تۈركىستانغا مۇشۇ غەربىي كۆكتۈركلەرگە ئۇرۇش قىلدۇرۇش ئۈچۈن شەرقىي كۆكتۈركلەردىن ئەسكەر چىقىرىپ ئەۋەتىدۇ. چۈنكى قوماندانلىرىنىڭ ھەممىنى ئۆلتۈرۈپ، پۈتۈنلەي ئەسكەرلىرىنى كونترول ئاستىغا ئېلىۋالغان بولغانلىقى ئۈچۈن بۇ كۆكتۈركلەر بۇ شەكىلدە يېڭىلىپ، تەخمىنەن 50 يىل، تارىختا ئەمدى بۇ مەڭگۈ تاشلارغا قارىغان ۋاقىتتا بۇ 50 يىل خىتايلار تەرىپىدىن بەك كۆپ ئۆلتۈرۈلگەن بۇ كۆكتۈركلەر. ئۈچ قېتىم چوڭ ئىسيان بولدى. ئىككىسى بەك چوڭ ئىسيان. بىرىنچىسىدىن كېيىنكىلىرى. بۇ ھېلىقى نېمىدىكى، ماۋۇ ئاتىسىز يازغان كۈرشات رومانىدىكى بىر ۋەقەلىك بارغۇ، مۇشۇ كۈرشاتنىڭ ھېكايىسى. ئەمەلىيەت تارىختا بىر بولغان ھەقىقىي ئىش. بۇ خىتاي مەنبەسى دېيىلگەن ئادەمنىڭ ئىسمى كۈرشات ئەمەس، ئەمما ۋەقەلىك ھەقىقىي ۋەقەلىك. بۇ بىرىنچى قېتىملىق ئىسيان دەپ ئاتىلىدۇ نېمىدە، خىتاي مەنبەلىرىدە. ئىككىنچى قېتىملىق ئىسياندىمۇ بەك كۆپ ئادەم ئىسيان قىلىپ، خىتايلارغا قارشى ئىسيان بولدى. ئەمما تەخمىنەن شۇ ۋاقتىدا 3000 كىشىلىك كۆكتۈرك قوماندانى تەسلىم بولسا، خىتايلار تەسلىم ئېلىپلا كەينىدىنلا ئۆلتۈرۈۋېتىدۇ بۇلارنى. نۇرەددىن بەگ. ئەڭ ئاخىرىدا 682-يىلغا كەلگەن ۋاقىتتا قايتىدىن ئۈچىنچى قېتىملىق ئىسيان بىلەن مۇستەقىللىقىنى قايتىدىن ئالىدۇ. نۇرەددىن بەگ، ئىككىنچى كۆكتۈرك دۆلىتىنىڭ قۇرۇلۇشىنى ئايرىم پروگرامما قىلايلى، چۈنكى ۋاقىت يەتمەيدۇ. بۈگۈن مۇشۇ كۈرشاتنىڭ ئەسلى خىتايچە مەنبەدە ئىسمى جيەنمىنجيەنمۇ بىر نەرسە، ئۇنىڭ مېنىڭ بىلىشىمدە. جيې شۇشۇەي. جيەن شۇشۇەيما؟ جيەن شۇشۇەي. ئەگەر بۇنى خىتايچە، قەدىمكى خىتايچىغا سېلىپ ئوقۇساق، يەسۈگەيگە بەك يېقىن چۈشىدۇ. يەسۈگەي، تامام. يەنى بۇ ئاتىسىزنىڭ قويغان ئىسمى بىلەن كۈرشات. يەنى كۈرشات كىم ئۇ؟ بۈگۈن ئاخىرقى نۇقتا مۇشۇ بولسۇن. يەنى خىتايلارنىڭ ئاسارىتى ئاستىدا قالىدۇ كۆكتۈركلەر ۋە ھەتتا ئاشىنا قەبىلىسىنىڭمۇ ئەڭ مۇھىم ئادەملىرى خىتاينىڭ نېمىسىدە قالىدۇ، ئاسارىتى ئاستىدا ۋە تاڭ سۇلالىسى قۇرۇلىدۇ دېدۇق. ئۇنداق بولسا كۈرشات كىم؟ كۈرشات نېمە ئىش قىلدى؟ مۇشۇ كۈرشاتنىڭ ئىسيانى بىلەن بۈگۈن تۇنجى زۇلۇمغا، ئىشغالغا قارشى كۈرشات ئۆزى كىم؟ قانداق ئىسيان كۆتەردى ۋە قانداق شېھىت بولدى دېمەيلى، مۇسۇلمان ئەمەستى ۋاقتىدا، قانداق قۇربان بولدى ياكى قانداق ھاياتىدىن ئايرىلدى ۋە كۆكتۈركلەرنىڭ بۇ زۇلۇمدىن، ئىشغالدىن ياكى بۇ ئاسارەتتىن قۇتۇلۇشىدا قانداق رول ئوينىدى؟ كۈرشاتنىڭ ھېكايىسى بىلەن بۈگۈنكى پروگراممىمىزنى ئاشۇ يەردە توختاتساق. خوش. بولدى، بۇ كۈرشات ئاخىرقى مۇشۇ كۆكتۈركلەرنىڭكى ئاشىنا قەبىلىسىنىڭكى بىر شاھزادىسى تېكىننىڭ بىرسى دېسەك بولىدۇ. بۇ ئاكىسى تەسلىم بولغاندىن كېيىن، ئاكىسى بىلەن بىرلىكتە تەسلىم بولغۇلۇق نېمىگە؟ مۇشۇ خىتايلارغا تەسلىم بولغۇلۇق، سۈي سۇلالىسىغا تەسلىم بولغاندىن كېيىن، خىتايلارنىڭكى ساراي مۇھاپىزە ئارمىيەسىنىڭكى بىر مۇھاپىزنىڭ قوماندانى بولغۇلۇق بۇ جيې شۇشۇەي، يەنى كۈرشات دەۋېرەيمەنمۇ، خەلق ياخشى چۈشەنسۇن دەپ. كۈرشات بۇ قوماندان بولغاندىن كېيىن، ئاكىسى خىتايلارغا بەك يېقىن بولۇپ، خىتايلارغا تازىم قىلىپ، سالام قىلىپ ئولتۇرغاندىن كېيىن، بۇنىڭ نېمىسى كۆتەرمەي، ئاكىسى بىلەن ئارىسى ياخشى ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە بۇ سەل ھېلىقى كۆڭۈل ئېچىشقا ئامراق بىر ئادەممىش خىتايلارنىڭ نېمىسى دېيىشىچە، بۇ جيې شۇشۇەينى. ئاكىسى بىلەن ئارىسى بۇ سەۋەبتىن ياخشى ئەمەس دېدى. كېيىن بۇ خىتايلار ئاستا-ئاستا بۇ كۆكتۈركلەرنى تېخىمۇ بەك كونترول ئاستىغا ئېلىپ، بۆلۈپ، بۆلۈپ، بۆلۈپ باشقۇرۇپ قىلغاندىن كېيىن بۇلار چىدىماي بۇنىڭغا. بىر كېچىسى مۇشۇ خىتاي خاقانى دىۋانغا چىقىشتىن بۇرۇن كېچىسى بىر مەخپىي بىر ئىسيان تەشكىللەپ، خىتاي خاقانىنى ئۆلتۈرۈپ، خىتاينىڭكى ھاكىمىيىتىنى قولغا ئېلىپ، مۇستەقىللىقىنى ئېلان قىلىش توغرۇلۇق پىلان تۈزەيدۇ. ئەمما ئۇ كۈنى كېچىسى يەنە تەلىينىڭ ئوڭدىن كەلمەسلىكىدىن بۇلار بىر بوران چاپقۇنلۇق بىر ھاۋا بولۇپ قېلىپ، خىتاي كەلمەيدۇ بۇ خىتاينىڭ خاقانى. كەلمىگەندىن كېيىن بۇلار يەنە شۇنداقتىمۇ ئاشكارىلىنىپ قېلىپ چىقىپ بولغاندىن كېيىن ئوتتۇرىغا ھۇجۇمنى باشلايدۇ بۇلار. 3000 كىشىلىك، خاتالاشمىسام، ئادەم سانى يا 1000 يا 3000. 3000 بولغان تەقدىردىمۇ ئاز بىر ئادەملەر بىلەن باشلايدۇ بۇلار. باشلاپ ئەڭ ئاخىرقى بىر ئادەم كەلگۈچە قالغۇچە بۇلار ئۇرۇشۇپ، ئاخىرىدا خىتاي قوشۇنلىرى بەك كۆپ كېلىدۇ. بۇ نەچچە ئون مىڭ قوشۇن كەلگەندىن كېيىن بۇلار ئاشۇ شىمال تەرەپتىكى بىر دەريانىڭكى بويىغا كەلگەن ۋاقتىدا، شۇ دەريانىڭ بويىدا ئەڭ ئاخىرقى ئەسكىرى قالغۇچە ئۇرۇشىدۇ بۇ خىتايلار. ئۇرۇشۇپ، تۇنجى قېتىم كۆكتۈركلەرنى قىلىپ، 631 يا 632 بولۇشى كېرەك بۇ تارىخى. ئاشۇ كۆكتۈركلەر خىتايلارغا تەسلىم بولۇپ، بىر يىلدىن كېيىن يا 2 يىلدىن كېيىن بولغان ئىش. ياكى 639 بولۇشى مۇمكىن، ھازىر ھېلىقى يىلنى خاتا ساناپ قويغان بولۇشۇم مۇمكىن. ئەمما مۇشۇ ئىسيان بىلەن كۆكتۈركلەرنىڭ ئىچىدە بىز نېمە ئۈچۈن خىتايلارنىڭكى ئاسارىتىدە ياشايمىز دېگەن بىر نەرسە ئوتتۇرىغا چىقىش. خىتاي مەنبەلىرى مۇشۇنى دەيدۇ. چۈنكى شۇنىڭدىن كېيىن ئاندىن خىتايلار بۇ كۆكتۈركلەرنى تۇتۇپ تۇرالمايدۇ ئۆزىنىڭ نېمىسىدە. ئاندىن تۇتۇپ تۇرالمىغاندىن كېيىن بۇلارنى سىلەر شىمالغا چىقىڭلار، بىز سىلەرنى سەددىچىننىڭ شىمالىدىن تۇرۇپ باشقۇرايلى دەپ شىمال تەرەپكە چىقىرىۋېتىشكە يول قويىدۇ. مۇشۇ ئىسيان سەۋەبلىك. ۋە بۇ ئىسيان بىلەن بىرلىكتە پۈتۈن كۆكتۈرك بەگلىرىنىڭكى كاللىسىدا خىتايلارغا قارشى يەنە بىر قېتىم چوڭ ئىسيان قىلىش پىلانى ئوتتۇرىغا چىقىدۇ. 680-يىلى بىر قېتىم ئىسيان بولىدۇ. مۇشۇ ئىسياننىڭ داۋامى دېيىلىدۇ بۇ خىتاي مەنبەلىرىدە. 682-يىلدىكى ئىسياندىن كېيىن مۇستەقىللىقىنى ئالدى بۇلار. بولىدۇ ئەمىسە، كۈرشاتنىڭ خىتاينىڭ ئاسارىتىدىن قۇتۇلۇشنىڭ تۇنجى ئوتىنى ياققان كۆكتۈرك قاغان ئائىلىسىدە بىر شاھزادە ئىكەنلىكىنى بىلدۇق. قۇتلۇقنىڭ ئىككىنچى كۆكتۈرك دەۋلىتىنى قۇرۇشىنى ئۇنداق بولسا بۇداقى پروگراممىغا قالدۇرايلى. ۋاقتىمىزمۇ توشتى. شۇڭا سىزگە بۈگۈن بىزگە بەرگەن مەلۇماتلىرىڭىز ئۈچۈن ۋە بىزگە ئايرىغان ۋاقتىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاللا ئەجرىڭىزنى بەرسۇن. رەھمەت سىزگە. رەھمەت قېرىنداشلار. مەنمۇ سىلەرگە رەھمەت ئېيتىمەن. بىزنى كۆرگەن قېرىنداشلارغا رەھمەت ئېيتىمەن. ۋە تەكرار 1933-يىلى ۋە 1944-يىلى قۇرۇلغان ئىككى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزدىكى ئەجدادلىرىمىزنى ھۆرمەت بىلەن ئەسلەيمەن. رەھمەت. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بۈگۈن كۆكتۈرك دەۋلىتىنىڭ قۇرۇلۇشى، ھەتتا كۆكتۈرك دېگەن ئىسىمنىڭ رۇسلارنىڭ قويغان، كېيىنكى رۇس تارىخچىلىرىنىڭ قويغان ئىسمىكەن، ئەسلى ئىسمى تۈرك بودۇن، يەنى تۈركلەرنىڭ، تۈرك بودۇنى، يەنى تۈرك ئۇلۇسى دېگەن شەكىلدە مەيدانغا چىققان ۋە تۇنجى قېتىم خىتاينىڭ شپىيونلىرى ئارقىلىق كۆكتۈرك دەۋلىتىنى ئىچىدىن نىزاغا، ئىچىدىن ئىختىلاپقا چۈشۈرۈپ، كۆكتۈرك دەۋلىتىنى مەغلۇپ قىلغانلىقى ۋە 100 مىڭغا يېقىن كۆكتۈركلەرنىڭ ئادەملىرىنى، بولۇپمۇ ئەڭ مۇھىم ئائىلىلىرىنى ئاسارەتكە ئالغانلىقى ۋە كۈرشات ئىسىملىك بىر كۆكتۈرك شاھزادىسىنىڭ ئىسيانى بىلەن بۈگۈن بۇلارنى سۆزلىشىپ چىقتۇق. ئەمدى بۇداقى پروگراممىمىزدا، يەنى بۇداقى تارىخ پروگراممىمىزدا، كېلەر ھەپتە ئەمەس، كېلەر ھەپتە باشقا پروگرامما بولىدۇ. بۇداقى تارىخ سەھىپىسىدىكى پروگراممىمىزدا كۈرشات ئىسيانىدىن كېيىن چىققان ئىسيانلار ۋە قۇتلۇق قاغاننىڭ ئىككىنچى كۆكتۈرك دەۋلىتىنى قۇرۇش، خىتاينىڭ ئىشغالىدىن قۇتۇلۇش، ئاسارىتىدىن قۇتۇلۇشتىن داۋام قىلىپ، ئىككىنچى كۆكتۈرك دەۋلىتىنى سۆزلىشىمىز. شۇڭا بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى، قېرىنداشلار. سەمىمىزدە شۇنى تۇتۇشىمىز كېرەككى، قېرىنداشلار، ماناس دەرياسى بويىدىكى تەسلىمىيەتچىلىكتىن ئەمەس، تالاس دەرياسى بويىدىكى جاسارەتتىن ئىلھام ئالىمىز. ھەممىڭلار ئامان بولۇڭلار، قېرىنداشلىرىم.